بشوطو تعجبا تنبيت حارنت فتصامخ تنقر تيفي سمر سنيت كتمرر قادغة تدرر حلم تبارر تيفي سمر انه كاب حزبي توليدا تاتخطبلو نسبة عبيدا بزبا سويدا نسبة صميدا كتعمم مخيدا مرت حقي كتكون ميدا تيفي سمر مرحبا تيفي سمر وعلى اخت نقر تيفي سمر شرحي خط بنقر امت كتمرر تيفي سمر عين السلام كوينة قندل كوتا تساجرا برهانا غتعدل تيفي سمر مرحبا تيفي سمر مرحبا تيفي سمر عف عبوس كتبسر تيفي سمر حسن ملك تكبر مرحبا تيفي سمر دمخيلا تيفي سمر ششاي معك انت خيلا تيفي سمر تيفي سمر عصر جقنا جقنا كمعتبو جقنا خمس ولد كتلابو تيفي سمر دمخيلا مرحبا دمت كل ملا تيفي سمر مرحبا انتم فتحي حرر تبلوا هاي تقبلوا تيفي سمر ملخت رهوة تنفح الله مقال حبوة تيفي سمر كوتا تساقرا برهانخ عد تيفي سمر Sama kata di negara kena lomi kerja asal berada di mana membuat khidmat pro apa sih kan mana wan apa sih kan apa sih kan dulu sana wan ngurung mana kesana mana kan mesti ngurung dulu kan proses right sana Lumuri Ganesh Aliyah Salarikan Birnala Lagash Nizio Baram Alali Amaluna Niziri Mini Yes Meta Abdi Sumuna Absolutely yes we are so Dia Asia semana ada Amerika sebagai bos negara Indonesia dari bisa Kenya, Ethiopia, Bangladesh, Amerika, Rwanda, Bahrain, Canada, التي نبرة وسنسالة سنة للمجياش من جانزانا بركبارو ونبرو سنوي الرأي قبودما عزيز على وناس من اللي أكثر من اللي نقدر نرايته نقدر نتسوق نزار سسقو نقدر زبلته أزيدما أشجع كل من سيرة التي سأكرز اللوجيك من الفرق الرأي أولمبيكس كان يدعي يسوى كم زمن من الليل كمان سوق كولومبو
بحث يعني سنبل أنا عايز سيزي عندي زبلة طعمين قايل زيت عليه وكله حسب عليه بعد تعرفوا البلدين كلني يارو انتي مدام كاكي مالا نيزي مزيكا هيبقى حادمتنا بانا تصفى فقري هون حبرنا ملالة عرما قرمات تغنيتنا حابل تصفى سلام دمي محلانا لسات سما سمرت بغرز عسلا سمت بقبر عادمنا تهزمي محيرة وحدينا سمت بقبر سمرت هربت قوال اسلام بور حادمتنا سمت بقبر سمرت بور تسوات مرا يمثل زمانا كسبر سميرة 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 فتح السلام بيرة سميرة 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 فتح السلام بيرة سميرة مهبون زدفرة حادمتنا بانا تصفى فقري
قرما تغنيتنا حابب تسمع سلام دني محلانا بساس ما سمرت فقر زعسنا فرارس عندي روحي قايكونا زيت غاني حسن زعسلو تسفى فقري خون حبرنا ملالة أعمى قرما تغنيتنا حابب تسفى سلام دني محلانا لسات سما سمرت فقرت عسنا عادم فرارس عندي روحي قايكونا مملسو عدي حسيت قايو حسم زعاسلو مفتحة القوام كسبر كهلو سميرة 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 وسميرة سميرة وسميرة سميرة لسان دمصوصو تعجبا تنبيت حارنت فتصامخ تنقر تيبي سمر سنيت كتمرر قاعد غتدرر حلم غتبارر تيبي سمر انه كابزبي توليدا تاتخطبلو نسبة عبيدا دوزبا سويدا نسبة صميدا كتعمم مخيدا مرتحقي كتكون ميدا تيبي سمر مرحبا تيبي سمر وعلى أخت نقر تيبي سمر شرحي خطبون قر أمت كتمرر تيبي سمر عين السلام كوين قندل كوتا تساقرا برهانا غتعدل تيبي سمر مرحبا تيبي سمر مرحبا تيبي سمر عفعبوس كتبسر تيبي سمر حسن ملك تكبر مرحبا تيبي سمر جبخيلا تيبي سمر ششاي معك تخيلا تيبي سمر تيبي سمر عصر جغنا جغنا كمعتبو جغنا
جقنا خمس ولد كتلابو تبسمر دمخيلا مرحبا دمت كل ملا تبسمر مرحبا انتم فتحي حرر تبلوا هي تقبلوا تبسمر ملخت رهوا تنفح الله مقال حبوا تبسمر كوتا تساقرا برهانخ عد تبسمر سلام تخاتاتلتي تبسمر كمي تمسيل سلام تانا بمقدم أبرحوان كربان كونكم نفنوا سمر تيفي تكاتاتلو زلهم روحس أو دعمت اندابلنا نايلو معان تفنونا كلتا قايش يزنر كريبنا لنا أقايشنا كاب أفريقيا قريبهم سلازلو ناي سئلي يخون ناي دمتي قلم كوروراسات قل زينو تصور نجر كخوني خيليو نزل قاتم سايقامات كتتصاورونا أقدمنا بتحتنا متصواركم نحاتت هراي انبار أقايشنا مسانا لو بقتتها نابهم كحلفوكمي كالا حبريتاتاتكوا انت نبرنا مزلنا سايقامات ناي تكنيك شكر نخيفتر أموداتات حبريتاتنا الفوينا سلازي نابقايشنا قبلوكمي اسكي بمن كن جمر هراي نابخا برخت هراي أنا برخت جزائي بحال نستي تعمي مسكن نتعذب تقولهم ترى قبل الزلوا سلام سنتني لهم انكم عصم لقان فتح لكم دقيمة يبل لعلو كل خا نزل جوزنا عرسي إيديك أمبال واللي ارتقى خصاتفكا لباي يغرب مالتي يا غني أنا برخت هراي كاتس سمون هراي أنا سمون نقص بحال نقولهم حزب كريستيان نقع خاب سملوهم فتحكم قبل فتو بتوسخها ني تي في سمر أبتسلاسلو لهم حرنتنا من داي نهزبكم تقبروا لكم فايكا كيدنكم كحل فايدة لنا نقول داينا احنا تنخلنا قني لي عراي صبو عراي امو بأتو برخت كجمري برخت منيو برخت اسكي الدحرة بايتا خان يا شيمكان أصفح بيكات اللي لنا نتخاذات السنة مخاذات مكتتال مثلا كدعم راي برغت جزائي بحال أبو حقوي قبري برغت جزاء قبرو بحال أبوي جزاء قبرو كابدي لتبر أبو حمل 10 شعن شعاتة 260 شعاتة أبو سمرا مالت أداقة حمص توليدي عبي نايك قدامين كالاين درجة تمرتيكا أبو أخرين أبو سماعات تطلع على درجة ودي ماتريك تخافيله مسحالف كوخا دبلوما ناب بهردار الرأي كبرى تخاتاتلتي كمزي أقدم ناس تغسنايو ناي تكنيك تساقم كقاتمنا يلو معنتي مقنيات خاب أفريقيا تنسلو زلو اسكي برخت كتسل اسك برخت عب ماتريك تخافيله ناي لعلواي درجات مرتي نبهر داري كاتقوي كالها بهردار بمخاط نخلت عمت خون أبناء ممهرنا بناي حساب تمرتي جماهيري أفتنا مجمرة درب السعر اللي زنبرة ناي كدن وانكا مسبوط أتي كاب بهردار ناب ميدا أتي مالتي أقات أمو خوينو عدلنا خات أبيعو بتنا تافنا قالسي فرس لذهبه ناتنا الترغيبها ناب تدراي تتنبيره نستوى سنة وان
ኣብ ነፃነት ኮይኑ ናብ ስድራይ ምስ ተሓወስኩ ኣብ ቤት ትምህርቲ ሰውራ ኣብ ከረን ንቑሩብ እዋናት ከም መምህር ኮይነ ኣገልጊለ ብድሕሪኡ ንባሮንቱ ገፀይ ናብቲ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ተሰጋጊረ ንቑሩብ መዓልቲ ድሕሪ ምስራሕ እንደገና ማትሪክ ተኻፊለ ስለ ዝነበርኩ ናብ ኣስመራ ዩኒቨርሲቲ ተመሊሰ ከም ብሓድሽ ኣብ ናይ ሶሻል ሳይንስ ትምህርተይ ቀፂለ ናይ መጀመርያ ዲግሪ ከዓ ብቁጠባ ካብ ኣስመራ ዩኒቨርሲቲ ተመሪቐ ማለት እዩ እዚ ኮይኑ ከብቅዕ ኣብ ዝነበረ ኩነታት ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዝተፈጠረ ናይ ዶብ ግጭት ከም ኩሉ ኤርትራዊ ከቲተ ሃገር ኣብ ምክልኻል ተሳቲፈ ነይረ ብድሕሪኡ ከዓ ኣብ ዝተፈጥረ ዕድል ንላዕለዋይ ትምህርቲ ማስተርስ ዲግሪ ክቅፅል ኣብ ሕዳር 2001 ዝለዓለ ትምህርቲ ናብ ደቡብ ኣፍሪቃ ምስ ብፆት ኤርትራን መፅየ ማለት እዩ ፅቡቅ የቀኒልና በረኸት ብጣዕሚ ዓብይ ድሕረ ባይታ ዓብይ ተመክሮ ኣለካ ኣራይ ሓውና ስሞኑን ኣብ ጎንና ኣሎ ተጋዳላይ ሳይሞን ከስኪ ድሕረ ባይታ ቁሩብ ሳይሞን መን እዩ ዝብል ንተኸታተልትና ምክትታል ንክጥዕሞም ፈቃደኛ ተደኣ ኮንካ أنا سمعكم يلهم تسمعون زي اللي هم سمعكم ما يسمعكم قون نسمعك لنا سايمون كتل وأنا سمعون نقصد بحال قادلاين هزبا قنبار نيري تقادلاين الناس النت مالتي تقادلاين حرنت اللغون كندا خيدها وكندا خا زي تشان عشر تخمتن أب دبرزيت تجبرنا من ساعة تساتفه وسنين من كلاس مالتي حتير مغني أدخل كهات لكم عايز أنا أحكم أنت أخم كنت زارب أني أحكم ولا حان تدخل كهات لكم عايز أنا أحكم أين بركن أنا مسحب سأجمل زي بحثر زبالة سأجمل نسي بحثر زبالة دحر بايتي برخت جلس لنا تسيني حكم مقالس هاوين سلت فولتو نعها بزوه أجد داسي أيك هونين يون تعذبتنا يو كجلس تسيني حكم حراي جن يغريتها سمعنا زي مسنا حكاين بتاعم يغريتها نحتد بمقصر حراي نباغ ملسي برخت معسن نمنتين خا أبتو آمودن به متخاوي تسليف خا وي تقال زلخا دمصها تعاصي له برخت كم تقول لاتنا إيرتراويان ندلين نحاسبون زنبرنا بزحات جاكانو خفيلنا بلوطات أسوئنا أسنكيلنا بزحات آياتاتنا ون جزين سنتهم زدفولو ناتنت مسرخبنا ناتنت مريت ديكوني مولو حارنت كخون سب كم دلاي خنك أساقس كم دلاي خزارب عبزا آمونو خملخ زبل تتبيتي زنبرا مالتي إذا خوينو خبكع اتزدلنا يونغر كم تزدلنا يا خون زي ما قالوا بجزء خمس أيكلني إسكا قرب تعجز تنقبر تباهيل بمولو حزب إيرترا عبد خدلو زنبرة أنا أكل نايت حزب سلزخونكو قوم إلى بتسفاح تصبح حرمتنا تنقر عبد طرز بتشحو زي عب عدز الله قصرت سرعات كا دلا يخجبر كم دلا يخندر عبد جمر الأوان أنا دو أفريقيا متى مسوت أو تيتمرت نقاط سلكو ما تزجبر زنبرة تسقطي قبل علي نصحات زيجاتات إيرتراويان سقيل كامراي نايمهور حالة في النت زي وسد سوسع زخونة كايدا خوين سلا تسمعني مهراو حالة في النت نخوت مس كما إذا أمسلوا بتصوتي عب كل تشحن سلستن قدميون عب بحب بسطور زجبر زنبرة من قصاص نزارم نيرنا عب كل تشحن سلستن سنجن بوقعي نتي سرعات عب ساوث أفريقيا مالت عب دوب أفريقيا بجمرة مقام جميرة مالتي زي نجبرنا ها نتي تغطي قبل علينا ندابزحه قبل على الهزبون ندابزحه سلازم خده أنت وحدث مثل إيرتراويان زخبروا له نجار سقع زجبر عب مثل زيجاتات عم أخبار دينك على بزبل
ኣብ ኤርትራዊ ምንቅስቃስ ንዲሞክራሲን ሰብኣዊ መሰላትን ወይ ከዓ AMDHR ዝበሃል ማሕበር ሲቪካዊ ማሕበር ምስ ውፀተይ ካብቶም መስረቲ ኮይነ ብንጡፍ ኣብ ደንበ ተቃውሞ ኮይኑ ክሰርሕ ጀሚረ ማለት እዩ እዚ ኮይኑ ከብቅዕ እቲ ዝነበረ ንሕና ንገብሮ ዝነበርና ቃልሲ መጀመርያ ነዚ ሳውዝ ኣፍሪካ ወይ ከዓ ደቡብ ኣፍሪካ ዝነበረ ኤርትራዊ ከመይ ጌርካ ብዛዕባ ኩነታት ዓዱ እቲ ዘለናዮ ሃገር ይፈልጥን እቲ ዘሎ ናይ ፖለቲካዊ ፀግዒ ንረክብን ዝብል ቃልሲ ዝነበረ ኣብዚ ፅቡቅ ዝኾነ ኣድማዕ ዝኾነ ታራ ተፃዊቱ ክብል ክእል እቲ ዘለኹዎ ማሕበር ከምዚ ኢሉ እንዳቀፀለ ክኸይድ እቲ ፀቕጢ ናይቲ መንግስቲ እውን ወይ ከዓ ናይቲ ስርዓት እውን እንዳበዝሐ ስለ ዝኸደ ብዛዕባ ኤርትራ ንዝግበር ነገር ብሓደ ኢድካ ከተንጨብጭብ ስለ ዘይከኣል ነንበይንካ ኮንካ ተዛሪብካ እውን ገለ ነገር ክትገብር ኣይትኽእልን እዩ ካብ ዝብል ዝነበረ እማመታት ኣብ ዝነበረ ክትዓት ኣብ መወዳእታ እቲ ሰሚሩ ዝቃለስ ዝያዳ ውፅኢት ከምፅእ ይኽእል ዝብል ሓሳብ ስለ ኣብ ሓንጎለይ ዝነገሰ ዝኾነ ይኹን ንኤርትራ ዝጠቅስ ነቲ ዘሎ ጉስሩጥ ስርዓት ከዓ ዝቃወም ኣካል ምስኡ ኮይነ ሓባር ክሰርሕን በቲ ዝወሓደ ከራኽበኒ ዝኽእል ኩነት ከዓኒ ኣብ ምጉናፁ ወይ ከዓ ኣብ ምፅዳፉ ክትሓጋገዝ ይኽእል እየ ካብ ዝብል ኣብ ደንበ ተቃውሞ ተሰሊፈ ክሰርሕ ጀሚረ ማለት እዩ ግርም alright ሳይሞን ኣቀድም ኣቢልካ ከም ዝጠቐስካዮ ተጋዳላይ ንናፅነት ሕጂ ከዓ ተጋዳላይ ንሓርነት ኢልካ እሞ እንታይ እዩ እስኪ ሳይሞን ከ ንምንታይ ካ ንሓርነት ኣውቃት ትቃልስ ዘለካ ሕጂ ኣይ ሰማዕኽዋን ዘለኹ كدجملك يا سايمون سمعك لهم بروبرلي alright حجي دجملك خفتني ايوش كسمعني سايمون قصل شمكا قبات قدم حجي نناصنت تقاليسكا نناصنت تقاديلكا حجي وينحارنت تقادلالخا ስለዚህ እንታይ እዩ ንሓርነት ደጋድለካ ደሎ ወይ ንምንታይ ኻ ንሓርነት ትጋድለልካ ሳይሞን ኣነ ኣይሰማዕኽዋን ዘለኹ እንደ ناتكا كونكشن نصبق دغمل يسا انت لها دكالس كازولو انتايو دكالس لناصنت تغادل كان حرنت كا تغادل الله انها تبلن زلا هو انت سمعك خويني هو Hello. هو صبالا gone. Hello. All right. ها؟ أنتم زبائن نسمعكم يلنا. اوكي. All right. ناي سمون يسمعنا يلن ناي تكنيك سجمانو ولا تكنيشان توشتي ناليا. خوينان ده. دناي ناتنت خوينان ده زاني حرنت جنا لا يزلا. أنا لا نسمع معك أنن كسل ولا حد يسمعكم يلهم بهاساس لبا ما يخيد لهم أوكي لذي تا ناتنت خوينس لذي خون أسر شعته تسعة عارن تودين دي تحرنت يا من داي مالتي حرنت من داي بلبنا إسران سلسن عامت أنا دينا أنا حجيجن نب جبري صغيرنا مالتي نمنتاي بلبنا نيرو ብዙሕ ነገራት እኳ ክህሉ ይኽእል እንተሃለወ እቲ ሕጂ ብግብሪ ክንከዶ ዝፀናሕና ወይ ከዓ ብግብሪ ንከዶ ዘለና ግን ህዝቢ ኤርትራ ቁርማም ናፅነትን ቁርማም ሓርነትን ክረክብ ኢሉ ይኮነን ተጋዲሉ ህዝቢ ኤርትራ ርህውቲ እታ ህዝቢ ኤርትራ ዝደልያ ዲሞክራሲያዊት ኤርትራ ህዝባ ተሓቁፍ ደቃ ተሓቁፍ نحارنس تقالست حزب إيرترا آيات دلني رامبر قرمام بإساس زمطو بإساس قرمام حارنت تدلس لزين برات لذي إساس بزقبرو خناتات حزب إيرترا أفحفح ذاته ولو نزي خناتات زي كنت حزب إيرترا زدليو زي كونه كنت إساس زدليو خوينو تناتنت لذي كنت حزب إيرترا زدليو كخون كنقادل على عندنا مالك
نحرنت كننادي لنا كنشكل لنا خنقادل لنا مخنياتو تلك حزب إرترا زدليو أي رخبنا هنا لنا تلك አራይ ክቡራት ተኸታተልቲ ሳይሞን ቴክኒክ ተቆሪፅ ኣቶላ ወዲቑ ኣሎ ሳይሞን ብልክዕ ከምቲ ዝገልፆ ዘሎ ወይ ህዝቢ ኤርትራ እታ ዝተጋደለላን እታ ዝፀዓረላን ሓርነት ኣይረኸበን እሞ ንዓይ ዝጋደል ዘለኹ እዩ ዝብለና ዘሎ ሳይሞን ተስፋ ገብር ክቕፅል ሳይሞን ምሳና ከምሲ ግን ብኣምሰዩ በረኸት ምሳና ስለ ዘሎ ሕቶታትና ናብ በረኸት ክንቅፅል ኢና ንዘጋጥመና ዘሎ ናይ ቴክኒክ ፀገም عديدنا سلزي كونه خبانا سلزي كونه ديجمنا ديجاجمنا يقرأتن حاجات. هراي أتو بركات إنسان الله خبلاين بركات وعلى مدرسات دبر زيتي ناتقن دي ممسينا وين يلوم زعبانا نا أحمد سكاي زعبانا يلوم معتب زعبا إيوا SNSU محبر منسيات سمرت منسيات من جهة هاجر مالتي. وعلى مدرسات دبر زيتي تساتيف كان يركع. أبتي وعلى زحلفو وسانتات نيرهم. وموضوع سنتات اليوم يتكبر اللورو تبل برغت لك يا غمت تقولت كو ناب دبر زيتي خبق سن زخاله مستم كلهم كما يعمسوا لإرتران بزعبا إرترا كمايت إلى تساتيفه تساتف كل مخنيات كا نتقدس عدمه ناي كلاتنا من سياتي إرترا أنون زخونة بركتو خجبر ويكا سميعي وخملسي لخيده عبد البر زيت خساتف كله لك عقمتم عاوز تساتف في إرتراويان عبز تفعل سيفيكان محبراتنا من إسيات تسليفنا خنصرح زنحنا ويكا خنق عم تصرحنا من إسياتنا عبد البر زيت تسليفنا وطرنا أستاذ كلتا مئتي أبيلو خون عبز خنساتف كلنا كوناتاتنا إرترا كابز خفأنا عبز قدر يخيد سلازولو يتغير زخونا من إسيكا كافتقلسي أبوتاتون أياتاتون ندحريك تاريف ويك أبو خيرو سلازنا بره من إسيك لوت يخيليو كابزبل قدس حساب نتستقبر عدمة تقبيلية تساتيفة مالتي أبزي كل سب كرسعو زي بلو أنا زبلو مالتي انتايو أبتي نايدبر زيتي وعلا كنساتف كلنا بولا حدا نقر نسا معنا نقر بزح بحانسا كوينا استقالسنا ينبرنا نقن كل التاني حابا الروح نيرنا أنا مالتي التاني حابا الروح انتايو حدا إرتراو يعنينا كالايكا نحابا ارتقل لنا مالتي إذا نحابا ارتقل لازي نقولاتنا كافت نفوتو عدنان كافت نفوتو هزبنان باريرو أبسد الدسفرنا تلا مالتي سلازي إذن كل تاني حبر وحيزنا أبي إرترا أنتاي كجبر يخيل يتخاب قالس بخير زول من إسيك أنتاي تتجبره يحايش بزبل نزتجبره عدمة تساتيفه أبتس تساتفنا وعلى دما ولا حنتي نحنا شعو تساتيفنا أنتاي كونتاتنا هاجرنا بكل درجات ترينا يا مالتيو بوليتيكا وخونتات هاجرنا تاي مثل قطبا وخونتات هاجرنا تاي مثل محبرا وخونتات هاجرنا تاي مثل كومون دبلوماسيا وخونتات هاجرنا تاي مثل لنا كل مستخاتعنا تي زمت ملسي حماق زبل ينيرو مالت نخل بقطبا إرتران هزبان تداخيمو بتابعت زقطرو هجدفن نعو دغافرو مساسيتون تورنينو نهزبي إرتران لك خمزناي بومباماي عبدالله وغزي باني يهبو عبدالله وغزي يعاصو عبدالله وغزي زيت يهبو عبدالله وغزي يعاصو بزعبا هاغورو خحاسب زيكونه بزعا خبدو كم دحاسب كم زغبورو گمگيمنا مالتي افتي بوليتيكا وخنت كاني اندحدا رينايو كلاتنا من سياسه تسامعنالو بوليتيكا إرترا اب حده غبات زخونه ጉጅለ ናይ ህግደፍ ከም ተታሐዘን ስልጣን ናይ ህዝቢ ተጨዊው دلايو زجبر أكل متيو نتي بوليتيكا سلطان حزب خمسة جوين دلاي كان أي مزراب دلاي كان أي محساب دلاي كان أي مؤمن عبد الله كان أي منقصقاس نتي مسيرة توزخونه مثل دك كسب كم زيلة مسرعنا تهاجرون بقوام كم زي تمرح قوام ولا تي مسيرة قوامون أو جبر خمسة وعليه
رينا بوليتيكا لحماق كم زلا تعدها جمجمنا مالتي أفتو محبر أو قداي تزعابي هاسيا أبي حزب إيرترا خمس ورده إذا سرعة زخاء نتي كونتات هاجرنا كافتي مسرتاوي كونت ناي بيتسب جميرو يسبابر كم زلو تردينا مالتي بس دبلوماسيا ومرايون اتي ኤርትራ ትባል ሃገር ወይ ካቲ ንኤርትራ ዝገዘሎ ስርዓት ዘይተንከዮ ጎረቤትን ዘይተንከዮ ዘይመንግስታዊ ትካልን ማሕበረሰብ ዓለምን ከም ዘየለን ከም ሓንቲ ደሴት ኤርትራ ንበይና እትሁት ሃገር ገይሩ ሒዝዋ ከም ዘሎን ምስ ገምገምና እዚ ፀገማት እዚ ስለምንታይ መጪ ጠንቅናይ ፀገማት እዚ ከመኒም ተባሂሉ እቲ ስርዓት እዩ ምስ ተባሃለ ንሕና ከም መንእስያት እንታይ ክንገብር ይግባአና ንዝብል ሕቶ ንክንምልስ ኢና ሕጂ ናብዚ ቀንዲ ሕመረት ናይ ዋዕላ ደብረ ዘይት ዝመጣና ማለት እዩ ኣብ ደብረ ዘይት እዚ ኮይኑ ከብቅዕ ንሕና ከም መንእስያት ታራና እንታይ ክኸውን ኣለዎ ንዝብል መልሲ ንክንህብ ብዙሕ ክትዓት ተኻይዱ ኣብ መወዳእታ ግን እቲ ብማሕበር ክንወፅእ ኣለና ዝብል እዩ ስዒሩ ማለት እዩ ማሕበር ክንወፅእ ኣለና ተባሂሉ ብዲሞክራሲያዊ ኣገባብ ከዓ እቲ ዝበዝሐ ኣካል ናይቲ ጉባኤ ወይ ከዓ ተጋባኢ ማሕበር ክምስረት ኣለዎ ኢሉ ምስ ወደ ማሕበር ኦኬ ክምስረት ኣለዎ ተባሂሉ እቲ ማሕበር እውን ሽሙ እንታይ ክኸውን ኣለዎ ንዝብል እውን ካብ ብዙሓት ዝወፀ ኣስማት ዝርዝር ብዲሞክራሲያዊ ኣገባብ እቲ ስምረት መንእስያት ኤርትራ ንድሕነት ሃገር ዝብል ሽም ብዓብላል ድምፂ ተዓዊቱ ንሱ ኸውን ሽሙ ዝወሰነ ማለት እዩ ሕጂ ብዝሕቶ ኩሉ ግዜ ንብሎ ዘለና እንታይ እዩ ኣብ ደብረ ዘይት ተሳቲፍካ እቲ ኣብ ደብረ ዘይት ዝተወሰነ ውሳኔታት ይትግበር ኣሎ ዶ ትብል እቲ ትሕቶ እንተተረዲኤ ማለት እዩ ኣነ ከም ዝመስለኒ ኣብ ደብረ ዘይት ብማሕበር ክንወፅእ ኣለና ተባሂሉ ብማሕበር ወፂና ሽም ማሕበር ብዲሞክራሲያዊ ኣገባብ ተመሪፁ ርዒምና ኣሎ ኩላትና ልዕሊ ኩሉ ነቲ ማሕበር ከተካይድ ዝግባእ መሪሕነት ክግበር ኣለዎ ተባሂሉ 21 ዝኣባላት መሪሕነት እውን ብዲሞክራሲያዊ ኣገባብ ተመሪፃ ማለት እዩ ሕጂ ኩላትና ኣብዚ ካብ ዝተፈላለየ ቦታ ስለ ዝመፃና ዝተፈላለየ ዞባታት ናይ ዓለም ከዓ ስለ ንውክል ስለ ዝነበርና እቶም ዞባታት ነቲ ንሕና ሒዝናዮ ዝመፃና ኣካል ወይ ከዓ ሰብ ስለ ንፈልጦ ነፍሶ ከፍ ዞባ ሕፅያት ሰለስተ ከተቕርቡ ሞ ካብቶም ዝተቐረቡ ሕፅያት ነፍሶም ኣፋሊጦም እቲ ገዛ ብዲሞክራሲያዊ ኣገባብ ብኽፉት ኢዱ ሓፍ እናበለ ክመርፆም እቲ ዝበዝሐ ድምፂ ዝረኸበ ከዓ ኣብቲ መሪሕነት ከኣቱ ብዝብል ኣገባብ 21 ሰብ ተመሪፁ ካብቲ 21 ሰብ ውሽጢ ከዓኒ 7 ኣባላት ፈጻሚት ወፂ ማለት እዩ እቲ ፈጻሚት ኣቦ ወንበር ጸሓፊ ወይ ከዓ ምክትል ኣቦ ወንበር ከምኡውን ወፃኢ ጉዳያት ክፍሊ ዜና ማሕበራዊ ጉዳያት ውደባ ከምኡውን ፋይናንስ ዘለዎ ማለት እዩ እዚ ኮይኑ ከብቅዕ እቲ ባይቶ ወይ ከዓ ቦርድ ናይ ስምረት እቲ ዝለዓለ ስልጣን ኣብ መንጎ ክልተ ጉባኤ ስለ ዝተዋሃቦ ስርሑ እንታይ ምዃኑ ተገሊጹ ማለት እዩ ሕጂ እዚ ኩሉ ክግበር ከሎ ነቲ ሓላፍነት ደሸከሞ ግን ትጉባኤ ስለ ዝነበረ በተን ዝተዋሃቦ ሓላፍነት መሰረት ሰነዳት ክቅርብ ነቲ ሰነዳት ናብ ክትዕ ከውፅእ ስለ ዝተባሃለ ንዕኡ ከኺዶ ዝኽእል ሕጊ ህንፃ ነዲፉ ማለት እዩ እቲ ሕጊ ህንፃ ነዲፎ ጥራይ ደይኮነ ኣብ ክትዕ ኣቕሪቦ ብዙሕ ግዜ ርእቶታት ይመፅኡ ስቲል ከዓ ናብ ርእቶታት ምምፃእ ኣሎ ማለት እዩ ምክንያቱ ኣብ ዝመፅእ ጉባኤ ከዓ ሰብ ተኻቲዑ እዚ ክውስኾ እዚ ክጎድሎ ኣለዎ ስለ ዝብል ማለት እዩ ንድፊ ፖለቲካዊ ስነ ሓሳብ እውን ኣውፅኡ ማለት እዩ ኣብ ክትዕ ኣቕሪቡሎ ሕጂ እዚ ካብቲ ዝተወሰነ ውሳኔታት ክኸውን ኣለዎ ዝተባሃለ ስለ ዝኾነ እቲ ዝተባሃሎ ይገብር ኣሎ ኢለ ይኣምን ማለት እዩ ኣነ ልዕሊ ኩሉ ግን ነዚ ንምግባር ንኩለን ኣብቲ ጉባኤ ደይ ተሳተፋ ወይ ከዓ ወኪለን ኣባላትን ደይ ሰደዳ ማሕበራት ናይ መንእስያት ብዝተኻእሎ መጠን እቲ ዝነበረ ክትዓት በተም ዝተሳተፉ ኣባላትን ይኹኑ ናይ ካልኦት ማሕበራት ኣባላት ተገሊጹሎም ክፅምበሩሉ ዝኽእሉ ኩነት ክፍጠር ዝብል ውሳኔ እውን ነይሩ ማለት እዩ እዚ ከዓ ስለ ዝተገብረ ልዕሊ ከምዚ ክበሃል ዝፀንሐ ልዕሊ 85 ዝኾና ጨናፍራት ኣብ ስምረት መንእስያት ኤርትራ ንድሕነት ሃገር ተማእኪለን ይኸዳ ከም ዘለዋ ንርኢ ኣለና ማለት እዩ ስለዚ እዚ ካብቲ ውሳኔታት ዝነበረ ተተግቢሩሎ ማለት እዩ
ጨናፍራት ይምስርት ይብል እዚህን እንተ ጨናፍራት ስለዚህ እቲ ጨንፈር ምስራቱን ክትግበር አለው ዝተባለ ይትግበር አለው ማለት ፋይናንሳውን ሞራላውን ደገፍ አምርካፍካ ይጽዕት ይብል ማለት እዚ ኸአኒ ነፍሶ ከፍ አባል ንኽኸውን መሰልን ግዴታን ዝበሃል ነገር አለው ማለት ተርምስ ኤንድ ኮንዲሽንስ ንብሎ ማለት አባል ናይ ስምረት ክትከውን እተማለው ዝግባአካ ነገራት አለው ግዴታኻን መሰልካን ፈሊጥካ አባል ትኾን ማለት ካፍቲ ቀዳማይ ፋይናንሳዊ ደገፍ ናይ ስምረት ድበልና እምባር እቲ ካብ ነፍሶ ከፍ አባል ዝመጽእ ክፍሊቲ ማለት ወይ ካ አበርኩተይ ካብዛ ሓሊፉ ገለ ሰብ ጸጋ መንግስታን ይኹን ዘይ መንግስታን ትካላት ብወድዓዊ ፖለቲካዊ ሓርነትና ናጽነትና አዋጋ ዓዳጋ ኸይውጻና ዝርከብ ነገር እንድሕዳ አሎ ክርከብ አሎ ተባሂሉ እዚ እውን ክንድት ንደልዮ ዳ ኣይኹን እምበር ይስራሓሉ ሎ ማለት እዩ እስቲል ከዓ ከምኡ ዓይነት ስለ ዝኾነ በቲ ዝከኣለና ንሰርሕ ኣለና ክብል ይኽእል ማለት እዩ ንምዕዋት መጻእ ጉባኤ ዝሕግዝ ኣድለይቲ ጽሑፋትን ወይ ከዓ ሰነዳትን ምስራሕ ከምቲ ዝበልኮ ንድፊ ሕጊ ህንፃ ንድፊ ፖለቲካዊ ቻርተር ተሰሪሑ ሎ ማለት እዩ ልዕሊ ኩሉ ግን ስምረት ናቱ ዝኾነ ራእይ ተልእኾ ከምኡውን ዕላማ ገይሩ ዝኸይድ ኣካል ኮይኑ ማለት እዩ ምስ ኸዓኒ ኣገባብ ቃልሲ እንታይ ዓይነት ኣገባብ ቃልሲ ይኽተል ንዝብል ዝተወሰነ ውሳኔ ኸዓኒ ኩሉ መዳያዊ ቃልሲ ብምክያድ ነዚ ኣብ ዓድና ዘሎ ሕንጉጉ ከነልግሶ ክንክእል ኣለና ንዝተባሃለ ኸዓኒ ነዚ ዓይነት ኣገባብ ቃልሲ ንኽንገብር እቲ ኩሉ ከነማልኦ ዝግባአና ቀጥዕታት ብቅደም ተኸተል እንዳገበርና ንኸይድ ኣለና ማለት እዩ እዚ ሕጂ ከምኡ ክንገብር ኣለና ስለ ዝተባሃለ ሎማ ዓንቲ ከምኡ ኢልካ ጽባሕ ትገብሮ ዘይኮነ ክትክተሎም ዝግባአካ ቅደም ተኸተል ተኸቲልካ ክግበር ዘለዎ ጉዳይ ስለ ዝኾነ ስጋዕ እዚ ወሲድና ደለና ግዜ እቲ ክግበር ዝግብኦ ነገር ተተግቢሩ ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ በዚ እንድሕዳ ርኢናዮ እቲ ንሕና ክንገብሮ ዝግባአና በቲ ሽዑ ዝነበረ ስምዒት ተገይሩ ዶ ንዝብል ኣነ ኣኻሊ ይኮነን እምበር እቲ ሽዑ ዝተወሰነስ ኩሉ ተተንኪፉ ይግበር ኣሎ ዝብል እምነት እዩ ዘለኒ ማለት እዩ ካብዚ ሓሊፉ ምናልባሽ ዝያዳ ሕቶ ስፔሲፊካሊ ወይ ከዓ ብፍሉይ ክሕተት እንድሕዳ ኣሎ ኮይኑ ክምልስ ክእለ ካብ መላእ ጎደል ግን እታ ኣብ ደብረ ዘይት ተሳቲፍካ እቲ ዝሓለፈ ውሳኔታት ተግቢሮ ዶ ትብል ግን ካብ መላእ ጎደል ይትግበራሉ እየ ዝብል ማለት እዩ ጽቡቕ ሕራይ በረኸት ብሩህ ዘሎ መልስኻ ጽቡቕ ኣለኻ ተሕቶ ሰዓት ተንመስዊን መሊስካየን ኣለኻ እቲ ውሳኔ ወይ መሊስካየን ህዝቢ ተሳታፋይ ወይ ተኸታታላይ እዩ ዝምልሶ በዛ አጋጣሚ ክቡራት ተኸታተልቲ ቲቪ ስመር ኣብታ ትሕቲ ሊንክ ናይ ስመር ቲቪ ትሪእዋ ዘለኹም ብናስር ኑሩ ዝተላእኸት ሕቶ እንተደኣ ሃዲኩም ሕቶኹም ክትልእኹሞ ሕቶኹም ከነቕርቦ ፈቃደኛታት ምዃንና እዮም በዛ አጋጣሚ እዚ ከብራሃኩም ፈቱ ሕራይ ናብ ሕቶና ክንምለስ ኢና ያ ስምረት መንእስያት ጉባኤው ኣብ ውሽጢ ሓደ ዓመት ክግበር እዩ ተወሲኑ ነይሩ ንምንታይ እዩ ኣብ እዋኑ ዘይተተግበረ ንምንታይ ኣብ እዋኑ ክግበር ዘይተኻእለ ያ ንሕና ናብ ደብረ ዘይት ምስ ወረድና ማሕበር ምስ መስረትና ዕድመ ናይቲ ማሕበር ሓደ ዓመት ክኸውን ዓመት ምስ መልአ ድማ እቲ ጉባኤኡ ክካይድ ኣብቲ ጉባኤኡ ከዓ እቲ ዝነበረ ኩነታት ክግምግም ንመጻኢ ዘስርሖ ነገራት ከዓ ክሕንፅፅ ዝብል ውሳኔ ተወሲኑ በዚ መሰረት በቲ ዝነበረ ዓቕሚ ክስራሕ ፀኒሑ ማለት እዩ ልክዕ ከምቲ ኩላትና ንፈልጦ ዝኾነ ቴክኒካዊ ፀገማት እውን ኣብ መንጎ ነይሩ ማለት እዩ ነዚ ኮይኑ ከብቅዕ ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ጉባኤ ንክግበር ቦርድ ስምረት ተኣኪቡ ወሲኑ ነይሩ እዚ እውን ግዜኡ ዘሕለፈ እዩ ነይሩ ኣብ ግዜኡ ነበረን እቲ ግዜኡ ዘሕለፈሉ ምክንያት ግን ዝኾነ ቴክኒካል ዝኾነ ወይ ከዓ ናይ ውሽጣዊ ሕቕታታት ነይሩ ማለት እዩ ልክዕ ከምቲ ዝነበረ ሕቕታታት እውን እቲ ናይ ወርሒ ነሓሰ ካብ ዕለት 1 እስካዕ ዕለት 7 ነሓሰ 2013 ክግበር ዝሓሰበ
ጉባኤውን ኣብቲ ዝድለ ቦታ ኣብቲ ዝድለ ግዜ ክግበር ኣይከኣለን እዚ ስለ ዝኾነ ከዓ እቲ ጉባኤ ክናዋሕ ተወሲኑ ማለት እዩ እዚ ዝኾነሉ ምኽንያት እንታይ እዩ ንሕዳ ኢልና ንሕና በቲ ዝነበረና ድሩት ዓቕሚ ምስቲ ኩነታት ቃልሲ ስለ ዝኾነ ንዑ ክንመስል ዘለና ነቲ ህዝብና ብምርዳእ ነቲ ዘጋጠመና ሽግር ከም ዝፍለጥ ብምግባር ጉባኤና ከም ዝናዋሕ ጌርና እቲ ጉባኤ ኣብቲ ዝተባሃሉ ግዜ ስለ ዘይተገብረ ከዓ ቦርድ በኣካል ተራኺቡ ክግምግምን ስለምንታይ ተገብረን መዓስ ክግበር ኣለዎ ከዓ ክዘራረብ ስለ ዝነበሮ ኣብ ዝሓለፈ ወርሒ የካቲት ካብ ዕለት 17-25 ሓምሻይ ሱር ኣኼባ ተኻይዱ ኩሉ ነገራቱ ገምጊሙ ከዓ ውሳኔ በፂሑ ኣብቲ ውሳኔ ከዓ ኣብ መጨረሻ ሰሙን ናይ ወርሒ ግንቦት ናይ ሒዝና ዘለና ዓመት 2014 ጉባኤ ክግበር ስለ ዝወሰነ እቲ ጉባኤ እውን ኣብ ግዚኡ ክግበር ኣለዎ ኢሉ ብኩሉ መዳያት ስለ ዝተሰማዕና ናብ ምግባር ንሻባሸብ ኣለና ማለት እዩ ስለዚ ብሓፈሽኡ ዕድመ ናይ ስምረት ሓደ ዓመት ኮይኑ በቲ ዝተፈጥረ ኩነታት ግን ከም ተናውሐን ነቲ ዝተናውሓሉ ምክንያት እውን ኣብ ግዚኡ ዋላ ይደንጉ ዳኣምር ከም ተገልፀን ዝፈልጥ ማለት እዩ በዚኣ እንተሓዝና ተሓይሽ ይብል حراي صبو كما كنحزاينا امو كم زبالكا اندحر عدمناي سمرت حد عامت انت دا خوينو حجيغن دارغا ناب كالاي عاموتو تغاماغيمولو ثلاث ورحي ويدما 4 ورحت لا انترفون 4 اني خالاي عاموتو نخغبر سمرت حقاوي يدو تبل از زغبر غوباي حقاوي يبل انا مالتي مغنياتو حدا نحنا اب قالس سلا زلنا اب حدا ديمقراسياوي اسرارحا اب زدلنا غزي زدلنا ነገር اب زين نغبرلو خنتينا زلنا مالتي لعلو كل خا التساتفነት ህዝቢ اب قالسي كمت زدلنا ايكونن دلو مالتي مغنياتو حدا مچؤነት ናይቲ نحنا حزنا يدلنا قالسي ازي خبيدي مالتي مخنيات نايز خا انتاي ندحدالنا حزب ኤርትራ بتغبار ብዙሕ ግዜ ተጠሊሙ ማለት እዩ ብዙሕ ግዜ ተጠሊሙ ሕጂ እዚ ብዙሕ ግዜ ዝተጠለመ ህዝቢ በሓንሳብ የእሚንካ ከተምጾ ይትኽልን ኢኻ ማለት እዩ ብተግባር አሪኻ ኢኻ ከተምጾ ትኽእል ማለት እዩ ስለዝኾነ ተሳታፍነት ናይ ህዝቢ ብፋይናንስ ይኹን በቲ ፖለቲካዊ ክትዕ ቁርብ ድሕር ዝበለይ ጸኒሑ ማለት እዩ ሕጂ ንሕና ከነርኢ ነርና ከነእምን ነርና ማለት እዩ ነዚ ክንገብር ከለና ከዓ ኣብ መንጎ ዝግበር ናይ ምጥርጣራት ዘይምርዳእት ነይሩ ማለት እዩ እዚ ዘይምርዳእት ዝፈጠሮ ኣብ ውልቂ ኣብ ነንሕና ዝግበር ክስታት ነቲ ንሕና ክንገብሮ ዝግባአና ዝነበረ ግዚኡ ኣብ ግዚኡ ዝሓለወ ጉባኤ ንኸይንገብር ጌርና ማለት እዩ ኣብ መወዳእታ እውን ወሲና ክንገብሮ ኣብ ዝመደብና ግዜ ካልእ ካብቲ ፅቢትና ወፃእ ዝነበረ ሕቕታታት ወይ ከዓ ዘይምርዳእት ስለ ዝተፈጠረ ነቲ ዘይምርዳእት ከይፈታሕኻ እንትገብሮ ጉባኤ እውን ካብ ኣድማዓነቱ ጉድኣቱ ስለ ዝበዝሕ ንሕና ካብ ዝነበረና ኣይገደናን ነቲ ዘለና ፍልልያት ከነፅብብ ኣለና ህዝብና እውን ክርዳኣልና ይኽእል እዩ ንሕና ግን እቲ ዘሎ ኩነታት ዘጋጠመና ቀሲልና ነቲ ህዝብና ብዝርድኦ ብዘይፈላለ ኩነታት ተገሊፅናሉ ንዝበለፀ ዕላማ ምዃንና እንድሕር ዳኣ ፈሊጡ ህዝብና እውን ክስዕበና ስለ ዝኽእል ንስለ ምቕልጣፍ ኢልና ክንገብር ዘይኮነስ بصبوق اب صبوق غزي مخا ادمع بزخونه منغدي كنغبرو نخيلينا خاب زبل تداناوي مالتي سلازي اب قالس خون كان تغبرو مدونو غيات رتعاو سغع زخونه مخنياتاو سغع زخونه حقاونت يبولن كنبل اي نخيلينا حقاوي مالتي غرم صبو حقاي 21 ابالات بايتو اتخاله كله رد ينيرو ابتاني 21 اذا ابالات بايتو ميريصا ياوصا سمرت وعلى سمرت ويدما كونفرنس سمرت ملسيات ندحمت هاجر اب دبرزيتي ازم 21 ابالات كم تغبو سريحهم دو تبل مخنياتو صباح نغو تحتتي نايزي كلت
كلا عمود زهزلو مدنو بيا سمرتوين الصوم تمريحنا سلازخون مخنياتو زحتت أكل كله سلازلو انتاي تبل انتاي رئيتو خابتم أبالات بايتو بمولو متكمين يرو كل جزء نزخونه يكون سرح تحتات خلو قدني تحتاتي خا بدلنيا مالت ديكونه انتاي نيرو تحاتيتو مخنياتو بزخونه من قد خا مخنياتو قرب على مالتي ስለዚህ ምክንያት ከይሰማዓኻ እዚ ከምዚ በደለኛ ይዝቁንዒ ትብለሉ ምክንያት ክስታይ ኮ ውሳኔ ይኮነን ኣነ ዝብሎ ግን እንታይ እንድሕዳ ኢልካ 21 ዝኣባላታ ቦርድ ተመሪፁ ብዝተፈላለየ ምክንያት ገለ ኣካላት ካብቶም ካልኦት ኣካላት ኣድማዕቲ ነይሮም እቶም ገለ ኣካላት ካብቶም ገለ ኣካላት ኣድማዕቲ ይነበሩን ክንብል ንኽእል ኢና ማለት እዩ ኣብ ዝኾነ ይኹን ዲሞክራሲያዊ መስርሕ ከዓ ኩላትካ ሓደ عينت هالسرارحة كتسرح أيكلن أيجبان أيكونن كا لعلقول لجن اتزبز حد حدا أدمع سريحو اتي قالسي نقدمي تقصو يخيد الله كنبل نخل مالتي كم تزدل ولا أي تحمل بمبر نقدمي تقصو يخيد الله زبل ابنة تعلن مالتي سلاز خونه اتزبز حد جبو سرحو بتزلوا عقمي يبركت سلاز نبره دارجا أدمع ينيرو خبل خيل مالتي اوكي يا ريتها كبرات هذا دلتي كملتينا نافتي حتونا هراي برخت كم تقول صوزلها قدم بيلوي نافتي مجمريا زي مللاي ويد ما بعرفاوين زي متكاسكا كوربتاش مو ابز ساعات زين برخت كم عدوم كم قاشانا كم افنيا سمرت من اسيات نحن تهاجر إنا عدمنا زلنا سمرت من سيات من هاجر أبز حدث نايلو مورحن تسومنن أفنيا مزيزولو بخومو دماي برخت نسانا زولو نمختتالو متان كتعموكم حراي برخت أبز حلف أوان اتزعابي شجر نزغلو مفحفح ناي سمرت زفتره شجر زوبا أوروبا ينير كلها نخم فولتو أزينا أوروبا شجر دحري خالد عبدو ريزاين مكبار زتفترة جنيرو والاس كان مجمرتو دقول أجندا ويكالي شجر سلازنو بورا إيو أبزيد الرجاز خبت سحكي إيدو أب أوروبا بفلاي والله حتى زخن ملس كلنا عنه كل جزء أبزخونه يكون كتع ويكازخونه يكون تجورو مردات أو أنت أوزخونه أتحسس بحسك أنت رأى إذا حاش زبل ابنتي زلنا مالتي. أنا كم برغت ويكا خم أول سمرت دقول أجندة نيرو أيبلن دقول أجندة تنيرون سب نناتو أراد أخلو أخلون أنا جن درتين في حي حنقولي كفيته سجع استقالسكو أفت ديفنسيف ويكا أتخالا خالي بوتا خوينة ذكالو سلو من قد أي رأينا مالتي. ስለዚህ ኣፍቲ ቀዳማይ ናይ ቃልሲ መስመር ኮይነ ከም ዝቃለስን ነቲ ዝመጻኒ ኩነታት ካ ክጋፈጦ ከም ዘሎን ዝፈልጥ ማለት እዩ ሕጂ ካብዚ ተበጊስና እንድሕዳር ኢናዮ ነቲ ድጉል ኣጀንዳ እዚ ነይሩ እዚ ኣይነበረን ክብል ኣይክእልን ማለት እዩ ድሕሪ ናይ ሓውና ካልድ ዓብዱ ብኩነታት ናይ ስድራ ቤት ወይ ከዓ ናይ ቤተሰብ ካብቲ ዘለኽዎ ሓላፍነት ከገልግል ስለ ዘይክእል ወሪዶ ኣለኹ ብዝበሎ بدحري خبط زغبو نغرات نيرو مالتي حجب زي انتاينا نحنا خردا دلنا كل غزي اندحدا تكالاو سرار حد سرح كوينا قرصناي تكالنا خا اندحدا نصور كوينو من تكون رودي مالتي سلازي قونه نحنا كم تلميد ناي قالس مالتي خمن اسيات نتي تكالاو سرار حد ندليمبر كم تغبو ورصص نيرو اسرار حنا خبل ايكلني مالتي سلازي قونه حجي متحنفات ناي سرحات تفتيرو مالتي لذي اتنا اوروبا كونتات كون زي نبرو طلع ديكونه ابتي زبوص درجه خبصح زي غبوون ينيرو زبل امنتي زلن مالتي مخنياتو ورصص قرطي تكال هالينا بتسرحنا تكالاو اسرارح انت نخيد نيرنا ويكاتهم اكلات من انت يسرح تختيلهم تزغد نيرهم ناي سرح متحنفات اي متفطرن ابتنا تفطر متحنفات ناي سرح كا وسانيتات نحاد وساني خلت عينت ملسي وكان حد حط خلت عينت ملسي اي متوهبن مالتي اذا سعاو مثل لاخات እቲ ነገር ካብ ሃገራዊ ጉዳይ ሓሊፉ ኣውልቃዊ ጉዳይ ስለ ዝኸደ
سريدو سرخاون سلا زمصه ابزي تدلي نهري بصحي طراي ديكونه نغلغله سبات ካብ ንግሙቶም ዝነበርና ወጻኢ ዝኾነ ተግባራት ክገብሩ ወይ ከዓ ስምዒታት ከስምዑ ተራኢ ማለት እዩ እዚ ሕጂ ናቱ ዝኾነ ኣሉታዊ ጽልዋታት ኣብ ጉዕዞ ቃልሲ ስምረት ነይርዎ ኣብ መወዳእቱ ግን እተን ጨናፍር እውን ናተን ዝኾነ ክብልኦ ዝግበአን ደረጃ ናይ ውሳኔ ስለ ዝነበረ እቲ ናይ ኣውሮጳ ኩነት ንግዚኡ ተወንዚፉ ብደይ መራሒ ክጸንሕ ኣብዚ ተሰማምዑሉ ብኡ ክኸይድ ስለ ዝተገብረ ድሓን ክለዝብ ክኢሉ ዝብል እምነት ኣለኒ ነቲ ቃልሲ ግን ከምቲ ክሕንበቦ ዝግብኦ እሞ ከዓ ካብ ኤውሮጳ ዝኣክል ምስቲ ተሳታፍነት ኣብ ደብረ ዘይቲ ዝነበረ ካልእ ኣወንታዊ ዝኾነ ፖዚቲቭ ኣወንታዊ ዝኾነ ኣበርክቶ እንዳተፀባሃ ከለካ ከምዚ ክትረክብ ኣዝዩ ሃሳይ ከም ዝነበረ ዝኣምን ማለት እዩ ስለዚ ብሓፈሽኡ ክትሪኦ ከለካ እቲ ኣብ ኤውሮጳ ዝተፈጠረ ኩነት ሓደ ክፍጠር ዘይነበሮ ኩነት እዩ ካልኣይ ዋላ እንተ ዝፍጠር እውን በቲ ውርፁፅ ዝኾነ ትካላዊ ኣሰራርሓ እንተ ዝኽየድ ነይሩ ብደቃይቅ ወይ ከዓ ብሰከንድስ ክፍታሕ ዝግብኦ ዝነበረ ሽግር እዩ ነይሩ ማለት እዩ እቲ ሓደ ፀገም ግን ንሕና ኣብቲ ድሕሪ ባይታና እንድሕር ዳሪና መጀመርያ ብሃይለ ስላሴ ድሓር ብደርጊ ፀኒሑ እውን በዚ ገስረጥ ስርዓት ብሓደ ዓይነት ሰልፋዊ ኣሰራርሓ ወይ ከዓ ብዲክታተራዊ ዓይነት ኣማፃፃ ስለ ዝመፃና እቲ ዲሞክራሲያዊ ዝኾነ ክትዓት ዘረባታት ወይ እውን ምፅዋር ጉሉፅነት ከምኡውን ተፃዋርነት ስለ ዘየፅናሕና እቲ ዝነበረ ናይ ትካላዊ ፍልልያት ክንዲ ብትካላዊ ዓይነት ኣሰራርሓ ንሰርሖ ኣብ ውልቃዊ ዝና ስለ ዘተኮርና ናብዚ ደረጃ ዝበፅሖ ክበፅሕ ክኢሉ እምበር ቀልጢፉ ተፈቲሑ እቲ ካብ ኤውሮጳ ክርከብ ዝግብኦ ኣበርክቶ ካብዚ ዝግበር ዘሎ ኣበርክቶ ብዝያዳ ክርከብ ምኽኣለ ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ ግርም ብጣዕሚ ፅቡቅ ሕራይ ኣብ መልስኻ ክትምልሳ ከለካ እንታይ ኢልካ ተን ጨናፍር ብናተን ተበግሶ ብዝወሰድኦ ብዘይ መሪሕነት ንክፀንሕ ኤውሮጳ ወሲነን ኢልካ ኣነ ከም ዝፈልጦ ግን ብወርሒ ሰለስተ ኣብ ዝወሰንኩሞ ካልኣይ ኣኼባኹም ኣኼባ ባይቶ ኢኹም እቲ ውሳነ ወሲንኩሞ መስለኒ እንተዘይተጋገዝኪ ከመይ ነይራ እታ ውሳነ እንታይ ነይራ ሽው ንሕና ከም ፈጻሚት ክንሪኦ ከለና ማለት እዩ መጀመርያ እተን ጨናፍራት ኣብ ፈጻሚት ይምእከላይ ጨንፈር ብፈጻሚት ይምእከል ዝኾነ ይኹን ዝግበር ብጨንፈር ዝግበር ንጥፈታት ንፈጻሚት ስለ ዝካየድ ኣብቲ ጨንፈር ዝመፅእ ነገራት ከዓ ብፈጻሚት ይውሰን ዝብል እምነት እዩ ዝነበረ ማለት እዩ ሕጂ ብዚ ኩላትና ከም ንፈልጦ ማለት እዩ እቲ ክትዕ ኣብ መንጎ ብፈጻሚት ዝተወስደ ስጉምትን ኣብ መንጎ ብሰክረታርያ ቦርድ ዝተወስደ ስጉምትን እዩ ውሳኔን እዩ እቲ ረፅሚ መፂ ማለት እዩ እቲ ሓደ ሰክረታርያ ባይቶ ነዚ ሂባቶ እንዲያብል እቲ ሓደ ከዓ ፈጻሚት ነዚ ሂባቶ ያብል ድሓር ኣብ መወዳእቱ ዝተበፅሐ ነገር እንታይ እዩ ነይሩ እሞተን ጨናፍር ወይ ከዓ እተን ዞባታት ናተን ዝኾነ ኣሰራርሓ ስለ ዘለዎን ንሰን ዝሃባና መሪሕነት ደይንቅበል ተባሂሉ ማለት እዩ ጨንፈር ኤውሮጳ እውን ንዕኡ ዝመስሎ መሪሕነት ኣቕሪቡ ነይሩ ማለት እዩ ሰለስተ ኣባላቱ በዚ መሰረት እቲ ፈጻሚት ፀገም ኣይነበሮን ተቐቢልዎ ኣብ መወዳእታ ግን ብሰክረታርያ ባይቶ ስለ ተቐባልነት ስለ ዘይረኸበ ንግዚኡ ተወንዚፉ ክኸይድ ተባሂሉ ማለት እዩ ምክንያቱ እቲ ጨንፈር ወይ ከዓ እቲ ዞባ ናይ ኤውሮጳ እውን ንክልቲኡ ነቲ ብፈጻሚት ዝተወሰነ ገለ ኣካል እንድሕዳ ነፂግዎ ነቲ ብሰክረታርያ ባይቶ ዝተወሰነ ገለ ኣካል እንድሕዳ ነፂግዎ ኣብ ዘይተደለየ ምርፃም ኣቲና ክንድኮለል ንብል ብኡ መሰረት እንተተኸደ ሓይሽ ካብ ዝብል ኩሉ ውሒጦ ስጋ ሕጂ ዝፀንሐ ውሳኔ ካብ ዝብል ኣረኣያ ከምኡ ክብል ክኢለ ማለት እዩ ግርም እሞ ኣብ ወርሒ ሰለስተ ዝወሰንኩሞ ውሳነ ሲ ውዱቕ ገይርዎ ማለት ነቲ ዝነበረ መሪሕነት ናይ ኤውሮጳ ግዝያዊ መሪሕነት ዝብል ንዑ ውዱቕ ገይርኩም ንኽትኮዱ ኢኹም ወሲንኩም ማለት እዩ ኣብቲ ግዜ እቲ ግን ክልተ ሽማግለ ውፂኹም ነይርኩም ግዝያዊ ሽማግለ መስለኒ እዛ ሽማግለ እዚኣ ኸ ስራሕ ኣብቂዓ ድያ ሕጂ ኣብዚ እዋን እዚ ወይስ እሳኣ ዘላ ስጋት ሕጂ ንኤውሮጳ ትመርሕ ኣነ ነዚኣ ምናልባሽ ኣብቲ ኣኼባት እውን ስለ ዘይተሳተፍኩ ናተይ ዝኾነ ኣረኣያት ስለ ውልቃዊ ስለ ዘለኒ
ابزيات اتي بزح تزي تزاركو سلتحايش توم نعاز بالكوتو شماغلتات مصطفى حونا ونابز انت زهلو نيرو زياده مبرهان يرو سلازي بزي اتودعنا تحاش مسلني صبو حراي كاتيلو دحري اتي اخيبا ابورحي 10 حارز تجبر مثلاني اب مرببات حبريتا سمرت يكون كال سمرت بوليتيكاوي وديبيو وي سمرت حال بوليتيكاوي تكاليو زبل تزرقي نيرو اذا اب وعلى دبر زيتي دي توسينوس ولا ببايت ودي بفصاميت بمني توسانه توسينو سكين افلطو كلوت تخاتلتنا هذا بدبر زيت مس مصانا تناوس تساتفا محبرات سقع 4 استات 4 زخنا ناي من سياسي كان محبرات تساتفو وعلى نيرو مالتي ابزي حجي كل غزي خنكاتا خلنا افت زنبره رسوم كتع هناص خطع تسفا ذهب ويكا سميعت زلو استحاوس خطع انتي يلعل نيرو نحناسي تفاناጭ الكا زمص لوط يلن إلا نتن بوليتيكا ودبات ننقفن علينا كومو نغبرنا ግን نحنا نبعلناون تفاناጭልና نخيد زلنا سيفيكان محبراتينا اتخلو ناتنا سندات اندحدارينا ግን تزقراربنا سلعل 900 ታዊቲ ዝኸውን ስለዚህ ስለምታይ ዳ نحنا ከምዝ ጌርና ንخيዳልና ተባሂሉ ማሕበር ክምስረት ኩሉቲ ዝነበረ አስማት ናይ ማሕበራት ካ ተጠርኒፉ ናብ ስምረት መንስያት ኤርትራ እንድሕነት ሃገር ክብል ተወሲኑ ማለት እዩ ሕጂ ኣብኡ እቶም ብማሕበሮም ነቲ ዝተመስረተ ማሕበር ሽሞም ማረኪቦም ክዋሓጡ ዘለዎም ኣካላት ከምኡ ወሲኖም ብገለገለውን ንሕና ክንሳተፍ ዳይና መፂና እምበር ዘለናያን ማሕበራት ከምኡ ዓይነት ውሳኔ ንክንውስን ስልጣን ስለዘይሃባና ናብ እንተ መሊስና እንገብሮ ምርዳእት እዩ ዝውስኖ ዝብሉን ነይሩ ማለት እዩ ስለዚ ስምረት ሓደ ናይ ብዙሓት ሲቪካን ማሕበራት ንመንስያት ዝሓቆፋት ሲቪካን ማሕበራት እኩብ ዓርመሸሽ ማሕበር እዩ ማለት እዩ እዚ ክንብል ከለና ሕጂ ፖለቲካዊ ውድብ ኣይኮነን ማለት እዩ ንጹር ክኾን ደሎ ማለት እዩ ስምረት ፖለቲካዊ ውድብ ኣይኮነን እዚ ክንብል ከለና ግን ዋላ ሲቪካዊ ማሕበር ኮይኑ ብዛዕባ ስልጣን ናይ ሓደ ስርዓት ናይ ሓደ ስድ ስርዓት እሞ ከዓ ነቲ ውሕሉል ድኾነ መስዋዕቲ ተኸፊልዎ ክቡር ዋጋ ተኸፊልዎ ዝመፀ ናጽነት ነቲ ዝነበረ መብፅዓ ፖለቲካ ስልጣን ናይ ስልጣን ሃገር ወይ ፖለቲካ ስልጣን ናይ ህዝቢ ንህዝባ ክርከባሉ ዝብል ዓትዒቱ ዝሓዘ ስርዓት እቲ ሒዝካ ዘለኻ ስልጣን ፖለቲካዊ ስልጣን ናትካ ይኮነን ናብ ህዝቢ ምለስ ኢልካ እንድሕዳ ትዛረብ ኣለኻ ኮንካ ዋላ ማሕበር ኩንዳ እምበር ፖለቲካዊ ኩነት ወይ ፖለቲካዊ ሕቶ ልዒልካ እቲ ቃለስ ዘለኻ ማሕበር ኢኻ ማለት እዩ ስለዚ ንሕና ኩሉ ሰብ ክርድኦ ዘለዎ ማለት እዩ ፖለቲካዊ ውድብ ማለትን ኣብ ፖለቲካ ነጢፉ ድኸይድ ማሕበር ማለትን ዝተፈላለዩ ምዃኑ ክርዳእ ክኽእል ኣለዎ ማለት እዩ ስለዚ ማሕበር ስምረት ሓደ ናይ ብዙሓት ማሕበራት እኩብ ዓርመሸሽ ማሕበር እዩ እዚ ማሕበር እዚ ከዓኒ ፖለቲካዊ ኩነት ናይ ኤርትራ ኣልዒሉ ዝነጥፍ ማሕበር እዩ ማለት እዩ እምበር ፖለቲካዊ ውድብ ኣይኮነን ፖለቲካዊ ውድብ ኢሉ ዝተዛረቦ ከዓ ስጋ ሕጂ የለን ማለት እዩ ሰባት ምናልባሽ ካብ ኣረዳድኣ ኣብ ፖለቲካ ነጢፉ ድዋሳእ ወይ ከዓ ድሰርሕ ማሕበር እዩ ክበሃል ከሎ ኦይ ፖለቲካዊ ውድብ ማለት እዩ ኢሎም ክርድዎ ይኽእሉ እዮም እዚ ግን ንሕናቶም ኣብቲ ቃልሲ ነጢፍና ንቃለስ ዘለና ብእንገብሮ ምርዳእት ወይ ከዓ ብእንገብሮ መግለፂታት ክሰዓር ዝኽእል ማሕበር እዚ ሕቶ እዩ ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ ግርም ጽቡቕ ኣለኻ በረኸት ኮይኑ ግን ኣብ ዌብሳይታት ይኹን ወይ ኣብ መግለፂታት ስለ ዝወፀ ስምረት ፖለቲካዊ ውድብ እዩ ዝብል ስለ ዝወፀ ሓቲተካ ኦኬ ናብታ ቀፂላ ዘላ ሕቶና ቅድሚ ምስጋርና እስኪ ንስቱድዮ ሓቶ ስቱድዮ ግዜ ኣለና ድዩ ክንቀፅል حراي صبو حراي تخاتل تي في سمر علالنا قصالي زولو كن حبرناكم وين بتي زولو ماس ميديانا هنا سمر تي في gmail.com ويدما اب ناصر نورو اتيكم تيزلكم ريتيكم ويحطو كتقربون اتدليو كنقرب دلوات مهنا انداغلسنا
كم زفلت سمرت من إنسيات عندنا هاجر لومي عامتن شوعة ورحن أكابابي غير له أبز عامتن شوعة ورحن جزيد ما نويح وصا ورد زلوا قعزيو أحلفوا نازل متنتان وقاب حدا معلتي ويا بحدا ساعات 3 ساعات زودا أنت زي كونه بذكا قالوا بتزلوا عامي بتي سو زفولتون زامنلون حونا برختي ملسرنا له بمدسو عجبكم تكونوا تسفى يقبر ناب حطونا كلمة لسينا حراي برخت أبز حالة أوان قلة صقمات مناقسي نبرت السودان مناقسي إرترايان أب السودان صقم نيرو أب مونغو سمرت من إسيات نحن الهاجرين أب مونغو توم مناقسي أنت إنيرو تتصقم تفتيحو دخل ولا كم زنا كايدو دلنا قالسي زي مردات كمت نبوري زي مردات كن تبيعها رقيقها واحد كا تفتح مفتانكا بسلتي زبل ابنة علينا مالتي نزلنا مقبار عبد البر زيت تساتفنت ناي من سيات السودان واحد سلازنبورو እንደገና አሁን ናይ ቋንቋ ሽግር ስለዝነበረ ንዑ ንምምላእ ይሂሩ ኣብዚ መፀ ግዜታት ዝተገብረ ኣብ ሱዳን ዝነብሩ ኣሕዋትና ጥራይ ዘተኮረ ናይ ጎንደር ኣኼባ ነይሩ ማለት እዩ ኣብዚ ክሳተፉ ዝመፁ ብፆትና ነይሮም ካብቶም ብፆትናውን በሓላፍነት ኣብ ደብረ ዘይት ተሳቲፎም ምስ ፈጻሚ ኣካል ብንጡፍ ክሰርሑ ዝወሰኑን ኣብ ማእከላይ ቤት ጽሕፈት ኣዲስ ኣበባ ዝተረፉን ኣካላቱን ነይሮም ማለት እዩ እዚ ስለ ዝኾነ እቲ ንጥፈት ብኸምኡ ክቕፅል ፀኒሑ ኣብቲ ናይ ጎንደር ዝተገብረ ግን ገለ ሕቶታት ተላዒሉ እቲ ሕቶታት እውን ኣወንታዊ መልሲ ዘይረኸበ ነይሩ ማለት እዩ ሕጋዊ ስለ ዘይኮነ እሱ እንታይ እዩ ድብል ድሒርና ከም ዝሰማዕናዮ ኣነ ይነበርኩን ስለ ዝኾንኩ ነቲ ናይ ጎንደር ማለት እዩ እቲ ናይ ሱዳን ደሎ ቤት ጽሕፈት ሲ ከምቲ ናይ ኣብ ኣዲስ ኣበባ ደሎ ፈጻሚት ቤት ጽሕፈት ኮይኑ ተሓታትነቱ ንፈጻሚት ዘይኮነስ ንሴክሬታርያ ባይቶ ክኸውን ዶ ኣይግባእን ከምኡ ኢና ንደሊ ዝብል ሕቶውን ነይሩ ማለት እዩ እዚ ክኸውን ከም ዘይክእል ብዙሕ ክትዓት ነይሩ ወላ ኣብቲ ኣነ ድሳተፎ ዝነበርኩ ናይ ስካይፕ ኣኼባታት እውን ከምኡ ክኸውን ደይግብኦ ምዃኑ ናይ ውልቀይ ርእቶ ነይሩኒ ማለት እዩ እዚ ኮይኑ ከብቅዕ ዝኾነ ይኹን ጨንፈር ወይ ከዓ ዞባ መስርሑ በቲ ሰንሰለታዊ ኣሰራርሓ ኮይኑ እቲ ፈጻሚት ተኣዚዙ ክኸይድ ዘለዎ ወይ ከዓ ኣብ ትሕቲ ፈጻሚት ተማእዚዙ ክኸይድ ዝግብኦ ጨንፈር ወይ ከዓ ዞባ ኣብ ትሕቲ ጨንፈር ኣብ ትሕቲ ፈጻሚት ክኸውን እዩ ዝግብኦ እምበር ፓራሌል ዝኾነ ከም ናይ ፈጻሚት ቤት ጽሕፈት ኣብ ሱዳን ክግበር ኣይከኣልን ዝብል መልሲ ነይርዎ ማለት እዩ እዚ ኮይኑ ከብቅዕ እቶም ሰባት እሞ ዝሰደዱና ሰባት ስለ ዘለውስ ከምኡ ጌርና መፂና ኢልና ስቂና ንሽም ተወሰድና ከገለ ዝብል ዘረባታት ነይሩ እዚ እውን ቅቡል ከም ዘይኮነ ኣብ ዝመፅእ ቀፃሊ ምይጣት እውን ከምኡ ዓይነት ዲስካሽን እንተሎ እቲ ዝበዝሐ ኣካል እንታይ ከም ዝብል ክንፈልጥ እንተዘይኮይኑ ኣብዚ ሕጂ ደረጃ ከምኡ ዓይነት ውሳኔ ወይ ከዓ ከምኡ ዓይነት ስልጣን ኣብ ልዕሊ ዝኾነ ይኹን ዞባ ክወሃብ ከም ዘይክእል ተወሲኑ ማለት እዩ እዚ ተገይሩ ንሱዳን ተኸይዱ ኣብ ሱዳን ብስምረት ብፍላይ ከዓ በቲ ፈጻሚት ኣካል ዘይተፈልጠ ሓደ መርኬዝያ ወይ ከዓ ሴንትራል ቤት ጽሕፈት ሱዳን ዝብል ዝንቀሳቐሱ ኣካላት ዘለዎ ተፈጢሩ እዚ ኣካል እዚ ተሓታትነቱ ንፈጻሚት ከም ዘይፈልጥ ግን ከም ናይ ፈጻሚት ዓይነት ስልጣን ሃልይዎ ዳይሬክትሊ ናብ ሴክሬታርያ ባይቶ ሓበሬቱ ዘሕልፍ ከም ዝኾነ ክግለጽ ፀኒሑ ማለት እዩ በቲ ሓደ ወገን ከዓኒ ኣብ ሱዳን ኮይኑ ዝነጥፍ ጨንፈር ናይ ሱዳን በቲ ዘለዎ ዓቕሚ በቲ ድሩት ናይ መንቀሳቐሲ ወይ ከዓ ፋይናንሳዊ ሓይሊ እንዳተንቀሳቐሰ እቲ ዝገበሮ ምንቅስቃሳትን እቲ ዝገበሮ ንጥፈታትን ከዓ ንፈጻሚት እንዳነገረ ክሰርሕ ዝፀንሐ ኣካል ከዓ ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ ኣብ ዝተደራራቢ ነይሩ ማለት እዩ በዚ ስለ ነገረ ከዓ እቲ ዝነበረ ኣገባብ ፅፉፍ ኣገባብ ከም ዘይኮነ ሕጋዊ ኣገባብ ከም ዘይኮነ ክንገር ፀኒሑ ጥራይ ዘይኮነ ንገለገለ ውልቀ ሰባት እውን ከም ዲሲፕሊናዊ ጉድለት እንተኮይኑ ናይ ውልቆም እንተኮይኑ ከቋርፅዎ ከም ዘለዎም ክንገር ፀኒሑ ማለት እዩ ኣብዚ ናይ ኣካላት ናይ ፈጻሚት ነይሮም
مسمرت كونه مسمرت ኣብ ኢትዮጵያ ኮነ ሱዳን ክንሰርሕ ይንኽእልና ኢሎም ሪዛይን ዝሓተቱ ኣካላቱን ነይሮሞ ማለት እዩ እዚ ኮይኑ ከብቅዕ ኣብቲ ዝተገብረ ናይ ሓምሻይ ስሩዕ ኣኼባ ናይ ዝሓለፈ የካቲት እቲ ጉዳይ ክንፀር ስለ ዘለዎ ክንፀር ኣለዎ ተባሂሉ ብሙሉእ እቲ ጉድለታት ዝበሃል ነፂሩ ምስ ወፀ እቲ ንዕኡ ወኪሉ ዝመፅእ ኣካል ከም ኣካል ናይ ውልቀ ሰባት ርእይቶ ዘይኮነ ናይ ብዙሓት ወይ ከዓ ናይ ሓደ ጉጅለ ኣተሓሳስባ እዩ ስለዚ ናይ ዲሲፕሊን ጉድለት ዘይኮነ ከማን ናይ ፕሪንሲፕል ወይ ከዓ ናይ መትከል ሕቶ እዩ ስለዚ ምስ ስምረት ምስ ተፈጻሚት ክንከይድ ኣይንኽእልና ስለ ዝተባሃለ እቲ ናይ መትከል ጉዳይ እውን ክዕረቕ ኣብ ዝኽእለሉ ደረጃ ንክበፅሕ ብትዕግስትን ብልቦናን ነቲ ዝነበረ ፍልያት ከነፅብቦ ተፈቲኑ ማለት እዩ ኣብ መወዳእትኡ ግን ኖ ክኸውን ኣይክእልን እዩ ንሕና ነዚ ፈጻሚት እዚ ንኣምነሉን ኢና ኣካይዳና ከዓ ልክዕ ከምቲ ናይ ፈጻሚት ኮይኑ ተሓታትነቱ ንሴክሬታርያ ባይቶ እንተኮይኑ ጥራይና ንቕበሎ ተባሂሉ እቲ ፍልልይ ናይ መትከል ከም ዝኾነ ስለ ዝተወሰነ ከዓ በቲ ዝነበረ ተጋባኢ ክዕረቕ ዘይክእል ፍልልይ ስለ ዝኾነ በቲ ዘለዎ መንገዲ በቲ ዝደልዮ ኣገባብ ኣቀላልሳ ክቃለስ ዝኽእል እንድሕር ኮይኑ ወይ ከዓ ዝደልዮ ኣካል እንድሕር ክሕወዝ ዝኽእል ኮይኑ ክኸይድ ይኽእል ይመሰሉ እዩ ርእይቱ ተሰሚዑ ግን በቲ ዝበዝሐ ኣብቲ ኣኼባ ተሳቲፉ ዝነበረ ኣባል ቅቡል ስለ ዘይኮነ ከምኡ ዓይነት ኣካይዳ ክየድ ከም ዘይግብኦ ተዘሪቡሉ ማለት እዩ ኣብኡ እቲ ጨንፈር ሱዳን በቲ በቶም ወከልቱ ቢሉ ፅቡቕ ይሰርሕ ከም ዘሎ ብዓቕሙ ፀብፃቡ ኣቕሪቡ እቲ ዝግበር ናይ ሴንትራል ሱዳን ዝብል ምስ ፈጻሚት ፓራሌል ኮይኑ ክኸይድ እየ ዝብል ኣካል ከዓ ዘይሕጋዊ ምዃኑ ተወሲኑ ማለት እዩ በዚ እቲ ጉዳይ ተፈቲሑ ሕጋዊ ዝኾነ መደምደምታ ተገይርሉ ማለት እዩ ግርም ፅቡቕ ሕጂ ከም ትከታተልዎ ዘለኹም ንውሕ ዝበለ ተረርቲ ሕቶታት ንብሎ ይቐርብ ኣሎ ናብ መሪሕነት ስምረት ሕራይ ካብ ስቱድዮ ሓውና ናስር ኑሩ ሓንቲ ዜማ ክጋብዘና ክሓተ ዜማ ናይ ሳምሶን ተኽለ ስምዕ ኦኬ ሕራይ እሞታ ናይ ሳምሶን ተኽለ ተባሂላ ዝነበረት ኣቕሪበ ይብለኒ ኣሎ እሞ ኣነ ምሳኹም ሕልፍ ኣለኹ ኣይርአየ ንሱ ስለ ዝርየ እዩ ክቡራት ተኸታተልቲ እሞ ሕራይ ናይ ህቡብ ስነ ጥበባዊ ዑስማን ዓብድርሒም ክትጋብዘለይ እንትኽኢልካ ሓተካ Shukadoshiwa
بما يلزم نتفل السرات وقانا سبيلا حجرك كاف شغلات مسمر كبكسيه بربع غير نخري اكي انه هنتي وانا فكي كتبره الليل اسمرتي لبي يرحى حراي كبرات هذا التيتي بسمر بنكايدو زلنا زعبا يكون بزقربنا لكم موسيقى عجيبكم كتكونوا تسفان دا قبركو نابتن زغطسلا قال محتت كنملسينا برخت اونلاين لوري لهو حراي امو برخت ناب حطي كملسي مجلس نزغول جيزي خاوف في 5 سنة من سايكا بزاق قطع مزخي مزموك حل فايدة لن بشمين تخاطاتتن برخت أبز وانزي أبز حالة حمشاي سورة أخي بايتو أبوهم بايتو دكتور برخت كاب مزنة وريدو بخالة أبال بايتو كم تتكأيو زقلق زلو إزي كمي نيرو نمنتا يخوم أخوينو بماني خطتكي يا كل غفلت زلوا مالتي كردو زلنا على مسرح بوليتيكال عيلو زخيد أكل ناي حسب زي مردا كفتر ناي قدني مالتي إذا ناي حسب زي مردا مفتار مالت جن نتسب أول قوي يسرحوا دمعني وينفع يكونن مالت يكونن مالتي حجي أبزخ نفلت زلنا أنا قبل على زخانة يكون أكل أخبرت علني بزبلة أجن أبو حوي دكتور بركات برهان زلني أخبرت زل علي مالتي إذا حجي أفتول قوي سرح أفتز جبرو بولك إذا حجوزون سبز الزارة بسرح أن هداري خيو كاوزع عب سرح أنا أي سرح أكون مالتي سلزخانة أفتول قوي خنت ناوجون قديفنا أفتون سرح بوليتيكا وسرح جن عند حدا حدا زخانة مردا زي بلنا خوينو مردا سجع نبتح نجزي خوسن زقبو نجارات كنوسن كم زلنا ها خنفلت كنكلالنا مالتي حجينا هنا إرتراويان مستز أنا حنا دحر بايتا
حدش نجر ويكا حدش تريقه خوين سلدسم معنا سلنسم بدن بر أبزلخو أنا ساوث أفريقيا كاب جزية مانديلا جميركا بزح زي مردات نيرو أب حدا أوان مانديلا حدا أشجار سب بتوم تعادو زي كونس بتوم تسلم تبصوتون أشجار سب زبهال زنا جزية نيرو مالتي حجن دحر كم زعينت زي مردات حسابات متيو أفتو تقبرو قالسون بحنسا كتكيد نحدا ديك ألكا كم تزدلس قمتون كتسقم نحدا ديك ألكا كاب بحنسا كوينا ندحرت نقاتت نن بينا تفاناتيتنا دحان دخون سرح انت نسرح إذا حايش أبتلول درجة نحدا بتعيخا ديمقراسيا ومثل كاتتأكيمكا توساني تخطوسن كم تخل كم فلت كن كلالنا مالتي أب مودا تحمساتات ANC كي تسامع سلسترفة بعل زي نايباك مراح يسووك زبال تفنجلهم ناتنا زخون كايدا خن كيد نخيلينا إلهم مالتي بو مسرتون قال أكلات كافت زنبرة أكايدا اسخاتكم مسانا خدكودو سلازي تقول وي اتناتكم سقمين عناس لزقلت أفرنا خنركبوكم أي كأنان وي تناتكم سقمين عناس لزحالنا كتركبون أي كألكم نمو صنح بولو زبهالو أكلاتون نيرمي مالتي سيز بخمس عينة نحدا أرينايو هنات زخون نقفيتا نحدا نقبل كوينا حدا سب حج خافت قالسي ويكا خافتي نحنا دلنا جوجله تفلي مالت خافت قالسي تفلي مالت هيكونن خافت نحنا دلنا جوجله تفلي مالت خافت زبركتو زنبره خبور زخون عبركتو ويكا ورصد زخون سرح تريفو مالت هيكونن مالتي سيز بخمس نحدا أرينايو نحنا أنت خنقبرينا مالتي عفتو نقبرو قالسون تمليشنا قرية زقبانا نقرات رينا بحنساب نقبرو قويا ويكا حدا عينت سقوم النخودو لقزي مش بتحي اتي ناي نفسو كفابر كتو خقبر سلازغل بخمس ترعنا إذا حايشي مثلين مالتي زربان محتار أبا حمشاي سرع عقيبا قد ممئتاونا أبو وشتي سمرت تقبره بفلاي بتناي إيروبا خونتات تجمره زي مردات نيرو مالتي أبز زي مردات تستبتحي سقومتات نيرو خمتي أقديمة زبولكو ورص زخونة كالاو سرارح انت نسرح نيرنا اتنقر أبز خندز زبوتحو خبتح زي كونس بسيكند استفتحو خابز زلنا نلعلي كنسرح يقبعنا نيرو زبل امنت علينا مالتي إذا خند زي كونا بن أولك أورت متبتحو ولك أورت مخا زمتو صعبين سلي دردانا زي تدلي سقومتاتون يوسد نيرو مالتي اتخافتي وسانيتات حادي إيروبا زاكل معات رئيس زلو زوبا بزي وكالي ويكا بزي مراحة تريفو مالتي حجز زي صعبو خونتات كابزو تبقيسو زمت وسانيتات نقل أكل دس كبل كله نقل أكلون دس يبلن مالتي بزي مسرات بدكتور بحاونا دكتور برغت تتصحفه ناي ريزيجنيشن ورقات نيرو تو ورقات تخاء نابي قطو خيد كم زنبورو انتواي عيناي أكل نايت محبرك مجمرة خصوم نيرو زبل كتاعتون نكاتعلو نيرنا مالتي إذا خوين خبك أو رحت شعته على عسران شعتن أخيبات غيرو نيرو مالتي أبزا أخيوازي حاونا دكتور برغت كم أبو بر سكرتاريا بايتوس زي تنخبه اتي أخيباون ولا ملأته قباء زمال ينبر دا أمبر بزيبو زقبر وسانيون بزح نتناتنا تتصور نتكفتاتن تعقستناون أفتي دحن زخونة درجو كم زي بتحي خير سلازخل نتعقس بسلتناون نرئي زبل امنت سلازنبري تي زبازي حتى تأكاباي نسبعان كلتن ساعاتات كدحرون أو شت 24 ساعات كا بأبو مبر سكرتاريا بايتو يكا بدكتور برخت تأخيبا خطوة زبل يزنبرا مالتي كوينو 7 كلتن ساعات حاليفو 10 سلسته زعبالاتو بايتو تأكيبو ملأتو قبائي كم زمال مسرقاقت حجون نخالاي جزي حاونا دكتور برخت سلازي ترخبه اتي وساني خي توسن خطر سلازي قبقو اتو وساني توسين مالتي زو وساني زخوسن كله حده ملأتو قبائي زمالي نيرو لعلو كله خا دحر بوزح كتعزمت وسانيتات زنبره مالتي إذا خوين خبكعكا اتقبائي خنقبر استوسن وساني أبزي قاربولو زنبره اوان قال حقتاتات كامونغونا متي مالتي اتنسو اتي حقتاتات انتايو بقال أكلات ناتنا مالتي اتي استوسن وساني ملأتو قبائي زي مال وساني سلزنبره ملأتو قبائي خمال نيرو زبل كستاتون متي مالتي إذا خستات زي كنصر نيرو
تخصص أكل كامر تعوها قرب نيرو مالتي أمون جزي تزنبر ناي ريزيجنيشن ورقة عب مراقب بوزهان وسوتة بوزح سبعي حقوسن تراي ديكونه تخطلو زغبو أجوابون أي تختلن زبل كريتاتاتون يسمع نيرو مالتي إذا خوين خبكع بأبو أمبر سكرتاريا بايتو دكتور برخت دستوع أخيبا نمستاف كله زخيل أكل نافت أخيبا نخساتف بأكل ناب أديس أبابا وريدو عبد حالف يكاتيت عسرت شوعة تسقى عسران حامشن كا نقوباينا زوسن أخيبا عندنا تغيرو مالتي عبزو ساني زي حاونا دكتور برخت تزنبورو مرقص خمزي كيرن تزصحافو ورقتون قنوع خمز خونن كغلص كله بتم عوز نبرنا عبالاتون كاوز في الحسابات يقرب نيرو مالتي زي خوين خبقع اتي مفللاي حسابات بختع كتصري انت زي تصري خا تزبزح اكل زبلو كتصدق زبل كانت نبره تختلنا بروسيجر كه قنوع نيرو دو ويكا اتي زخودو بروسيجر كه قنوع نيرو ابزبل ناي مجمري حتو خنسامع سلازي كالنا او يعني اخي وارقيت كامو صامتيو اخي وارقيت كاختو صيبل كان تباهلو كومبيشن وطيو او كنسامع كالنان امو داتا تي اخيبا مس رقيتو مسوطه كالاي غزي ابستغبره ممصا خاني تي ابال بايتو سلامتاي قدم توطيو سلامتاي كدحار مملاس يمت كابزبل ارادا تاكيبو بحنساب كوينو وساني خوسن سلازوسنه تزبزح اكلكا نتي وساني مالت دكتور برخت كافت زلو مزنت كورد نتزلع على اكل زبحال ناي محبرنا سمرت مالت غباي خا طرعان هو قرب بزوسنه مسرت دكتور برخت كاف سلطان خورد تغيرو مالتي نزس مستغبر خا ناي قدن تاخيبا بغبو خيد سلازنبرو نعوز تكاكلون كمت سلازغبو نغزيو مصحافيت سكرتاريا بايتو حفتنا لوام تولده كمرح طنيحو اموداتا خا وقعاوي ابو امبر سكرتاريا بايتو كنمرص سلازنبرنا ديمقراسياو غباب اذن حافا بيلنا مريطنا حاونا مصطفى محمد نوركا كم ابو امبر سكرتاريا بايتو خوينو تمريط له مالت سقعد مص غباي ازي مسل نيرتي كونت ስለዚህ እታ ስለምንታይ ተተኪ ትብል መንተኪ ወድብልካ አባ ኮልኹ ማሊ ያለኹ ማለት እንግርም ሓራይ እሞ ሕጂ ናብቲ ዛዕባና ክንኣትዩና ንሱ ድማ ጉባኤ ስምረት ዳርጋ ሓደ ወርሒ ተሪፎ ኣሎ ምድላዋትኩም ኣጻፊፍኩም ዶ እንታይ ትገብሩ ኣለኹም ከመይ ኣሎት ምድላዋት والجوباء سمرت عبد زبالكو جزء نمودا تاسمون سقع مجمرة سمون ناي ورع سنة ناي حزنا زلنا عمت كجبر وسينا وتينا تزوسنا لجزء خاي كاتيت سلزنا بره مجابيت ميازا جنبت نحدا ملي قالوا أخول جزء نيروح بهالكالي مالتي إذا خوين خبك نحنا عفت مجمرة عن كم قالتنا اتي ميدا نتقمولو زلنا نتوم نتي كنتقمولو نت ميدا هيبومنا زلون نعم بزطعمم ناي سيكيوريتين ناي لوجيستيكن حاجز هامبل خنا حتى سلازلنا اتي خليتي اكالكا اتليست بتنحنا نوسنو وساني ناتنا كنت هونه ابت نغورو ነገር ግን بفلاي ناي صتاو حاجز سلازدلينا طعمن اي طعمن كنرغالت كا سلازنبرنا نعو كونتاو ملسس قاع نركب اتي غباي عبد قلطفن زتعاطاطفن غزي خغبر كم زلوينا او سانينا صحفنا مالتي اذا خوين خبقع كم تخل غزي نتي زقربنا حتى او انتاو ملسس لزرخبنا بتا زوسنا وساني ابتو زوسنا غزي
ጉባኤና ክንገብር ምስኮና ምዃንና ከዓ እንደገና ኣናውንስ ጌርና ማለት ኣፍሊጥና እዚ ኮይኑ ከብቅዕ እቲ ግዜ ይኣክል ዶ ኣይኣክልን ዝብል ብዝተኸኣለና መጠን በቲ ዘለና ዓቕሚ እቲ ክግበር ዝግብኦ ነገር ንገብር ኣለና ማለት እዩ ሓደ ሓደ ዘይተፈልጠ ስጋ ሕጂ ብዓቕምና እውን ክንገብሮ ኢና ኣይንገብሮን ኣብ ዝብል ክሳይ ዘእተወና ነገራት ኣሎ ማለት እዩ ግን ኣብዚ ተሪፉ ደሎ ግዜ ክፍታሕ ዝኽእል ምዃኑ ስለንፈልጥ ብዙሕ ዓይነት ጠራጠርን ልዕሊ ኩሉ ግን እቲ ክግበር ዝግብኦ እታ ሰናዳኢ ሽማግለ ተመሪፃ ተሓታትነታ ንፈፃሚት ምዃና ስለ ዝፈለጠት እታ ሰናዳኢ ሽማግለ ክትገብሮ ዝግብኣ ነገር እንዳገበረት እያ ማለት እዩ ሓውና ሳይሞን ኣጋጣሚ ኩነታት ኢንተርነት ወዲቑ እምበር ዝያዳ ኣብቲ መሪሕነት ናይታ ኣሰናዳኢ ሽማግለ ስለ ዘሎ ንሱ መብርሃልና ነይሩ ግን እቲ ንክትዓት ቀሪቡ ክትዕ ተገይሩሉ ካብ ነብሲ ወከፍ ዞባ ተፀሚቑ ክመፅእ እሞ ተጠርኒፉ ኣብ ጉባኤ ከም ርእቶ ንውሳኔ ክቐርብ ተባሂሉ ዝተቐረበ ንድፊ ሕጊ ህንፃን ንድፊ ፖለቲካዊ ስነ ሓሳብን ግን ዝያዳ ኣብቲ ጨናፍራት ዘይሩ ኣብ ክትዕ ይርከብ ኣሎ ማለት እዩ ስለዚ በዚ ከምዚ ዓይነት መልክዕታት እንድሕር ርኢናዮ እቲ ክግበር ዝግብኦ ነገር ይግበርን ኣብ ምግባርና ኣሎ ዝተሪፍና ዘሎ ወርሒ ብፅቡቅ እንድሕር ሰሪሕናሉ ከዓ ዝኣኽለና መስለኒ ማለት እዩ ልዕሊ ኩሉ ደላይ ፍትሒ ኤርትራዊ ኣባል ስምረት ጥራይ ደይኮነ ኩሉ ኤርትራዊ ክፈልጦ ዘለዎ እንታይ እዩ ኣነ ብል 50 ለሚን ን50 ጌፆም ንሓደ ከዓ ሸኸሙ ከም ዝበሃል እቲ ጉዳይ ኩልና እዩ እቲ ጉዳይ ኤርትራውያን እዩ ንሕና ከዓ ንፖለቲካዊ ስልጣን ደይኮነ ንፍታሕ ሃገርን ህዝብን ንቃለስ ዘለና ኣካል ናይቲ ህዝቢ ወይ ከዓ ፍረ ናይቲ ህዝቢ ኢና ንሕዳ ንብል ኣለና ኮይና ደረትና ነፊሕና ንገብሮ ነገር ክህሉ ምእንታን ጉልባብና ቀሊዕና ከዓ እቲ ዘድልየና ሓገዝ ካብቶም ብፆትና ወይ ከዓ ኣሕዋትና ኣያታትና ኣቦታትና ኤርትራውያን እንደልዩ ሓገዝ ክንሓትት ከም ዘለናን ንሕና ኣክቲቭ ዝኾና ወይ ከዓ ንጥፋት ዝኾና ኣባላት ከዓ እቲ ካባና ዝግባእ ነገር ስጋዕ ንበሃል ከይተፀበና ክንገብር ከም ዘለና ነይ ድምሕፀን ማለት እዩ ግርም በረኸት ንእግሪ መገደይ ኣብ መጨረሻ ሕጂ ዘዘኻኸርካኒ ሓገዝ ስብል ኣለኻ ሓገዝ ካብ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኩሎም ተቃለሲ በረኸት ኣብ ዝሓለፈ እዋን ጉባኤ ስምረት ክግበር ኣብ ዝተባሃለሉ ኣብ ወርሒ 12 ዝወፀ ሓገዛት ንጉባኤ ገንዘብ ነይሩ ከምኡ እውን ኣብቲ ቦታ የለን እቲ ገንዘብ ተላዒሉን ካልእን ዝብል ክስታት በጨቕ ኢሉ ነይሩ ኣብ ዝተወሰነ እዋን እሞ እዚ ጉዳይ እዚ እንታይ መዕለብቲ ገይሩሉ ኣብ ምንታይ ከርከብ ወይ ኣብ ምንታይ ኩነታት ኣሎ ልክዕ ከም ዝተባሃለ እቶም ናይ ቁፅጥር ኮሚቴ ናፅነቶም ሓልዮም ናይ ቁፅጥር ስራሖም ንክገብሩ ናብ ማእከላይ ቤት ፅሕፈትና ዝርከቡ ኣዲስ ኣበባ ወሪዶም ነይሮም እቲ ክግበር ዝግብኦ ቁፅጥር እውን ፋይናንሳዊ ቁፅጥር ገይሮም ብፋይናንስ ሓላፊ ሓውና ኣስመሮም ወልደ ገርግስ ዝተቐረበሎም ወረቃቕቲ ወይ ከዓ ሰነዳት ሪኦም ከምኡ እውን እቲ ኣብ ኢድ ዝፀንሐ ገንዘብ ቆፂሮም እቲ ስራሕ ብፅፉፍ ከም ተሰርሐ ከዓ ኣረጋጊፆም ማለት እዩ እዚ ኮይኑ ከብቅዕ ምስ ዝነበረ ኩነታት ስምረት ናቱ ዝኾነ ናይ ባንክ ሕሳብ ኣይፀንሖን ልዕሊ ኩሉ ከዓኒ እቲ ካዝና ከቢድ ካዝና ገንዘብ መቐመጢ ኣይነበሮን ማለት እዩ እዚ ስለምንታይ ኮይኑ ብዙሕ ክንዛረበሉ ንኽእል ኢና ማለት እዩ ግን እዚ ኮይኑ ከብቅዕ እቲ ፋይናንሳዊ ፀብፃባት ብሙሉእ መሰማሉ እቶም ኣብኡ ዝነበሩ ኣካላት ማለት ክልቲኦም ኦዲተራት ከምኡውን ኣቦ ወንበር ፈፃሚት ሓላፊ ፋይናንስ ዝርከቦም ከም ምስክር እውን ሓውና ሳይመን ንጉሰ ዝርከቦም ሓደ ደብዳቤ ፅሒፎም ግዚኡ መንቀሳቀሲ ዝኸውን ኢሎም ዝተወሰነ ገንዘብ ኣብ ኢድ ፋይናንስ ብምግዳፍ ነቲ ዝተረፈ ገንዘብ ሒዞሞ ከም ዝኸዱ ተገሊፁ ማለት እዩ እዚ ጉዳይ እዚ ክኸውን ነይርዎ ዶ ኣይነበሮን ኣብ ዝብል ክትዕ ብዙሕ ተዘሪቡሉ ኣብ መወዳእቱ ከዓ እቶም ኦዲተራት እናቶም ዝኾነ ትዕዝብቲ ብምግላፅ ልዕሊ ኩሉ ከዓ በቲ ዘለዎም ሓላፍነት ተሓታትነቶም ነቲ ዝለዓለ ኣካል ናፅነቶም ሓልዮም ክገልፁ ስለ ዝኾኑ ነቲ ጉባኤ ክንገልፅ ኢና
نجزي يجن إذن سلزرعنا هنا إذن وساني وسيدنا إذن تتمالي خاني زي جنزب عم زقل طفوان كن صدينا مستوى هله نوع خنصبت إحنا عبز حالف وسانيون تجنزب نحساب بنك تخفيتو ويكا كازنا تجيرو عبز قل طفوان عب نور بوتو خمن لاس نزبل وساني حالفو بتوساني مسرت كا تي أوديترات إدت عن حجنزب عب حساب قطرنا محبر كم زتمالسه تفليت له مالتي سلازي اتي مسرح كم زنيرو تخطع حدا غزي خطع صبقو كان تخونه بفلاي زوما معبول هاجرات زلهم اتي ابز زلهم هاجر زغبر ناي بايتاوي ويكا اب استفالاله عينت بوليتيكان محبرات زغبر كتع بتعم يكون تفلطو انون بعقمي ساوث افريكا ازيو بوليتيكالي نطف زخونه عاد سلا زخونه بريزيدنت زوما انتاي جبره ناي كمزي اكل حلافي ገንዘብ ታይ ሰረሕና ወልካ ስጋ አካልሶም ኢኻ ትዛረብ ማለት ንሕና ኤርትራውያን ግን ከምታ ቀዲመ ዝበልኮ አኮም ዓይነት ፖለቲካ ሃው ስለደይ ፀናሕና ዝኾነ ነገር ተገይሩሞ ንሕዳ ነቀፌታ መፅዩ ፐርሰናሊ ኢና ንወስዶ ማለት እዩ ስለዚ አዝ ይሕመናን አዝ ይቆጣዕናን ማለት እዩ እዚ ዝተገብረ ከምኡታት ዓይነት ክትዓት ግን ንቡር ምዃኑ ፈሊጥና ልዕሊኡ እውን ክንቅረብ ከም ዘለና ዝኣምን ስለዝኾነ እቲ ኩነታት ተፈቲሕሎ ኣነ ሓንቲ ክላበዋ ዝደሊ ግን እንታይ ከምዚ ዓይነት ክትዓት ክቕፅል ክኽእል ኣለዎ ጥራይ ደይኮነት ኣነ ዘዋፍያ ዘለኹ ገንዘብ ኣበይ በፂሓ ንመን ተዋሂባ እቲ ዝተረከበ ኣካልከ ክርከባ ይግብኦ ድዩ እቲ ፋይናንስ እንድሕዳ ክሕተት ኮይኑ በታ ዝተዋሃበቶ ናይ ብሓቂ ከም ተዋሃበቶ ተረኪቡ ረሲት ጽሒፉ ናብቲ ዝግብኦ ኣካል ወይ كان في ذهاب أكل سديد يدي خبل كبهات كخلاله إذا نحن نقول دلنا حدي تكلوا صراحة عن حدا تختيل كاتسرح عن حدا هونكا وتم تكلات مسخاز مسرت كام ويكا تم حبر مسرتهم تم محاورات بلك عن حدا يصرح له خوينهم يتحابريتا قبل علينا بتحتي كاب تحتنا قبل علي بلوم سلازورد من انت يحتت من انت يجبر سلازف فلت عرفت تقول سنة انت حتاتنا زلو خبرت مكبر زحوس اسرح زياده خستا خون خل مالتي زياده خسرح خل اتي عد معنتنا بو مطن كبلص خل مالتي سلازي خونه حجي نحناتهم بدغ زلنا مالتي نتفصاميت انت عينت قصصل كنغبرلو لنا طراي ديكوني يتسمعنا حتى بزي زخونه يكون قال العالم كن حتى خم زلنا يزامن مالتي يعني ازي عينت بحال نحدا اما عبيلنا موخا قد مزاغر واي نحدا ايلنا طراي داينا دحان دخونه ديمقراسياو سرارحا نفطر امبر صباح نغو سقيلنا طنيحنا ويكا بمدنقات يقالوس لون ديم بعل بركت ويكا بعل ود صبها ويكا بعل سايمون يلكا نحدا نسخان نفسخا كم زي تقالس دلخا نحدا وسيدكا يا صباح نغو بو خمو لميدو دصن حسب كتحطو جمركا ابي نيركا دي خاخبلكاي مالتي سلازي خونه اذا بعدنا غاطي ما دلا زون غجي ل 15 زبحالو مسحاتتو ابي صنيحكم تباهيلم هيوتهم سينوم غليمون مسانا تسديدهم اب كالاي قال ساعات يوم زلو after مجمرة حتى تزقوا حتتات كي تحتت سلة صنحي زبل ابنة على مالتي سلازي نحنا كم سبات كم إيرتراوان كنا حاتم زقبان حتتات ولاون زي ورطات حتو ندام وصلنا كم زين تغيلس كم زخبلون يوم كم ببال حاتيتك انت تبهالك سلازي حايش نزخونه يخون دي تردعك حتو كم محتات عد زي موعال زبل ابنة على مالتي سلازي ازين اي فاينانس نبره كونتات أنا خم مهاري زوجدو لعل زخونة خاني لإرتراوان عاقينة مالتي أبزخ عقنهم كله قربة الديمقراطية أجابب تتنكيفو قبل خيلجن كنت تزكى على تتنكيفو زبل إمناتون يبلين مالتي سلازخونة كابون لعل خن حتى كنكل علينا بزعاف فاينانس ترايد يكونها بزعاف performance auditing كن حاسب كنكل علينا من انت يسرحوا نسل مقوياي دي دوغوي دولو ولا يدمعي لاون كن حتى كنكل علينا مخنياتو نتزمت غباء نحنا لعلن تحت نيلنا اوريدنا اديبنا نتي كنرخبو نخل علامه وي نتخن وقع نخل علامه خوننا زخل اكل كنمرط كنكل انتان مالتي انا عبد السلام وي كان خاله حوي كفوتو خيله مالتي اندحراد مع خوينو ديرخو كفتا افتا خونتي اغن يا ايتحاز ليخا نسخان تمريح خناس كلتينا تلاها خيمنا سلنخيت
نزا قداي زي تخلاني خا خستو خجبرا خلالو خبل كخلالن مالتي إذا عينت بهالي نحدا أما عبيلنا زعا فاينانس هيكونن زعبا أدمع عندنا ناي سرحنا ممكن نزارب سلنخل بتعم تصبغي جن تزنبره خطع سبدا ماريرو ري ومبر ازي نؤسي زبل امنتي زلن مالتي قرم حراي مسات بقى بيله حانتي حطو حتى كاي سمرت من اسيات نحنت هاجر اي واي سنس حانتي نجر على زحمية تحميتها دمان سانتايا ازوما بسمرت من اسيات نحنت هاجر زلو مبزحتهم عبالات غونو مريحنتهم يكون كاليسي دك حدا خبابيو دايركت لاين علوم قطعه وركب علوم كلهم نشهدهم امو دك حدا خبابيوم دك حدا زوبايم زبحال زرباتات علو حميتات تزغمت ريو برخه ويل انا انت ادبل مسيلكا معي سبك حامين ندحد اخوين واتا زم دك اسمراس امزيهم انت زبلن ما حاشن دبل انا مالتي انجي اذا انت مالتي مسيلكا انا اسمرا تولد سلازعبخو أبسمرا عداك حمص لزعابه أفتح عداك حمص له خبابه سلز فلط نصبات زيادة مسون كرارا أخي لي زبل ابنة علينا مالتي إذا سلز هو أنا حجي تقولنات سلمتاي ملتي ويكا سلمتاي تباهيل يكون عند زارب دولو تزبحال دولو قنوع دي الكا تحت دلكا مالتي أنا غنغرك أبزخون زغورو قالسي أب ساوث أفريقيا خوين استمهار كونتاي إن حدا إلكاني بقنعنا تسمعات مبالن እታ ዝተመለሰት ለይ መልስኻ ምእማንን እዩ ማለት እዩ ስለዚ ኾነ ሕጂ እቲ ነገር ተባሂሉሎ እቲ ዝተባሃለ ግን ቁኑዕ ዲልካ ናይ ምምርማር ዓቕሊ ክህልወካ ክእል ኣለዎ ማለት እዩ ኣጋጣሚ ኮይኑስ ንዓይ ሓደ ሰብ እንታይ ይብለኒ ኣብ ደብረ ዘይት እቲ ሰብ ክምረፅ ከሎስ ኢልካ ካብ ክልቲኡ ሃይማኖታት ብኸመይ ይምረፅ ኢለስ ከምዚ ታለይ ስታቲስቲክስ ይሕዝ ነይረ ኢልኒ ማለት እዩ እዚ ሕጂ ከተረጋግፁ ያኹም በዓልኹም ስጋ ሕጂ ከማና ያረጋግፅኳን ዝበሉን እየ ዝነግረኩም ዘለኹ ሕጂ እንተረጋገፅናስ ድሓራሙ ወዳታስ ታለይ ጌርና ምስከናስ ካብ ክልቲኡ ሃይማኖታት ኣጋጣሚ ልክዕ ተመሪፆም ማለት እዩ ኣጋጣሚ ዋላ ሓደ ሰብ ካነ እዚኣ ኣይዘከራን ኣነ ዘኪራ እንድሕሪ ኢለ ሕጂ ሓሶት እያ ማለት እዩ እዚ ኮይኑ ከብቅዕ ናብ ደብረ ዘይት ገፅና ክንመፅእ ከለና ናብ ደብረ ዘይት ገፅና ክንመፅእ ከለና እተን ኣቀዲመ ዝገለፅኩ ናይ ሓባር ረቑሐ ነይርናና ማለት እዩ ሓደ ኤርትራውያንና ናይ ሓባር ፀላእካ ኣለና ማለት እዩ ኣብኡ ሕጂ ክንመራረፅ ከለና ብዙሕ ድኽመታት ዝረኣየ ኣዘራርባ እውን ነይሩ ማለት ብፍላይ ካብ ኤውሮፓ ነዚ ኩሉ ሕልኽላኽ እውን ደምፀ ማለት እዩ ምክንያቱ ንገለ ኣካላት ኣብ ኤውሮፓ ኮንካ ናይ ኤውሮፓ ዲሞክራሲ እንዳተንፈስካ ከለኻ ንሰባት ብዲኤንኤ ናቶም ክትገልፅ ምፍታን እውን ነይሩ እዩ እዚ ክንሓቦ ዘይብልና ማለት እዩ ከምኡ ነይሩ እንተዝኸውን ኦባማ ኣብ ኣሜሪካ ከይዱ ይምገዝአን ማለት እዩ እቲ ከምኡ ዝገርመኒ ዘሎ ንዓይ ግን እንታይ እንድሕዳእ ተባሂሉ እቲ ብኤርትራ ደሎ ህዝቢ ንዓና በቲ ነተንፍሶ ዘለና ዲሞክራሲ በቲ ረኺብናያ ዘለና ናይ ምንቅስቃስ መሰል በቲ ረኺብናያ ዘለና ናይ ሓሳብና ናይ ምግላፅ መሰል በቲ ረኺብናያ ዘለና ናብ ድላይና ክነምልኾ ዝግባአና መሰል ጌርና ካብቲ ዘለዎ ሕማቅ ጉዳይ ኣብ ምውፅኡ ወይ ከዓ ኣብ ምትብብዑ ክንሕግዝ እቶም ኣብ ዲሞክራሲያዊ ኩነት ኮይና ንነጥፍ ዘለና ህዝብታት ከምዚ ክንብል ከለና ብጣዕሚ ዘሕዝን እዩ ማለት እዩ ልዕሊ ኩሉ ግን እንታይ እዩ ብክልቲኡ ወገን እቲ ጌጋ ዘሎ ማለት እዩ ሓደ ካብ ሓደ ከባቢ እዮም ስለ ዝተባሃለ ኣየናይ ከባቢ እዮም ዋእካ ከምዚ ከባቢ ካብ ከምዚ ከባቢ ተኮይኖምሲ ክቃለስ ኣለኒ እንድሕዳእ ድብል ኮይኑ ወዲ ከባቢ ስለ ዝኾነ ጉጉይ እዩ ብጣዕሚ ጉጉይ ምክንያቱ ንሓሳባት ኣይኮነን ድቃለስ ዘሎ ማለት እዩ ካልኣይ ከዓ እዞም ዘይተረጋገፀ ወረ መፅዩ እዞም ከምዚ ተቃለስስ ካብዚ ኩነት እዮም ካብዚ ዞባ እዮም እንዳተባሃለ ከሎ ነቲ ስርዓት ዘይድግፍ ክንሱ ካብዚ ከባቢ እንድሕር ኮይኖም ምትራፊ ሕሸን ዝብል ከዓ ጉጉይ ማለት እዩ ስለዚ ንሕና እንታይ ኢና ክንብል ዘለና ማለት እዩ ቃልሲ ናይዚ ቃሎስ ስጋዕ ዝኾነ ኣብ ቃልሲ ከዓ ብቮለንታሪ ዝመፅእ ሰብ እትሕውሰሉ ኣብ ግዜ ጉዕዞኻ ከዓኒ እንዳረኣኻ እንዳመሓሽካ ትኸደሉ ጉዳይ ስለ ዝኾነ ነቲ ክቃለስ ዝመፀ ብምትብባዕ ኩሉ ሓቆፍ ወይ ከዓ ኢንክሉሲቭ ዝኾነ ቃልሲ ንኸካየድ ምንጋሪ ማለት እዩ መንግስታዊ ኣካል ኮንካ መንግስቱ ዝተኸልካሉ ግዜ ልከ ከምዚ ዘለኹ ዓዲ ዝግበር ዝተርፍ ኣካል ክህልወካ ከምዚ ብላክ ኢኮኖሚክ ኢምፓወርመንት ዝብሎ ሳውዝ ኣፍሪካ ነቲ ዝተረፈ ኣካል ክትምልኦ ትግደድ ኢኻ ማለት እዩ ኣብ ቃልሲ እንዳኸድካ ከለኻ ግን ከምዚ ዴታትና ዝገብሮ እንዳ ሸውዓተ ቀመም ከይደን ቀመም ካብቲኣን ድወስዶ
نسخاتكم كندز سلازغونكم كندز يزملكتكم نسخاتكم كندز سلازغون كندز يزملكتكم كتبل أي تقلني خامالتي بزي تقالة كامت أنجن نتقالت خمسات تقبر نتي ميدا خاب ليفل تقبروا له مالتي نقول لسب كساتفو مالتي إذا عين تنقاب نحدا تساتيفكا صباح نقول سبون كردو سلازغل نتعشى زغونة تحساسبان أي وجنة دحسب حافيرو خترف اتوجننا تالو يلو خافت قالت ذا لقز دما تجاجين يريل نافت قالت خمت قالوا زغل من قدي انت تجبري حايش بالامنة على نوالد سيزي اتحميتها ابوت يقول له اتستاتيكس من الباش مرمينا خري نخل نخون جين قالسنا يزي قالوا سي بعد الكاسمرت كاب كله اكلنا حبرتسبنا ذا حوسه محبري مالتي من الباش بستاتيكس ريخا عيناي كبابي عيناي قلي يبزح نحدا لك انا حق ضربات حايش ابزاتي بزح زمرمر كو ነገር የለን ንዑ ዝኾን ግዚውን የብለይን حق ضربات حايش من الباش كتحمين تخل نحدا الله خوينا اتالزم دقس مرا دلهم انا افت خباب بياجدا ስለዝነብር ስለዝነወርኩስ በተ خباب دحالفو اخرياو انت ماهيره ስለዝዓበኹ ዝፈልጥኒ አካላት زياده ተሐቁ ፊኻ እንተ ኢሎም من الباش بو خصو ንኾን بخباب ገለ ንሕዳ ድብሉ ኮይኖም ግን ኤርትራ ዛዕኳቱ ተአክል ኤርትራ كومو غيرنا دوات نجار كنسرحنا زبل امنت يبلين مالتي عالم بزي تفطيرو دولو تكنولوجي صبيباتو له ابزلا اوان نحنا نزع عقاتو تاكل هاجر بخمزيتات نحدا نخفافلا خوينا ناطنتو نديغبانا حزبينا زبل امنت يزلن مالتي ابزو زلو عدي افريكا ويزاوت بوردرز ندابولو زقالو سبات الله مالتي مخنياتو ازي تفطيرو دولو دوات موتم غزات حيلي استفطر دواتيمو نحنا حواتينا بحنساب نسرح زبهالو لغزي يزلو مالتي ازي غزي اندراخو عندما ديمقراطي እንዳተፈስኩ ወድ ኹስተ ዝብል አካል እንደሕዳ ኮይኑ ግን አቅ ዘረባት ሓይሽ እዚ ነፃነቱ ዘይ አወጀ አካል ነፃነት ናይ ህዝብ ከምጽ ይኽእል ዝብል እምነት ስለዘየለ ብከምዚ አተሓሳስባ ዝመጽ ቃልሲ ከምዚ ዕወት ዝፈልጥ ማለት እዩ ስለዚ እቲ አባህላታት አሎ እቲ ነገር ግን አባይታ አሎ ኢለ አምንን ማለት እዩ እንተሎኻ በሓባር ኮይና ክንቃለሰሉ ከም ዘለና ዝምሕፀን جرم بروح ملسي حراي اب درجه حطتاتي نامز زامي غصي تليفون نزلوا وحداتين كبرات خاتلتنا نايلو معنتي قرب نوحز بلا قاله محتت وينلو اقداس خوين سلازرخبنا يدماينا نلعلو زلنا حراي كم زفلت غبا سمرت حجي خغبريو دحر حادو ورحي دارغ حادو ورحي بتخكل غزيو بصيحلو نمنتايو كمتي اب دبر زيت زتوسنه كمتي اب دبر زيت زحلفكم وسانتات كله حقف غبا اخون زيت خاله نمنتايو ጨናፍር بوكلتن بقل دساتف يلان تباهيلو توسينو نمنتاي كله حقف وين كله من سيكساتفو زيكل نزغو بايسي ولذي بقليل وقتمول تخليها انكايدو خا عدخا وصي خان تغبرو غباي ابا عدخا خون كان تغبرو غباي ون نكل ابالنا حدا محبر ابا حدا داس كتكوي تخلينا حوالت زي اختردا اختكلاله حوالت اذن حدا خوينو ولا عدخا خون كان تغبرو غباي اتم كدمع دخولو ወይ ካሰብ ወኪል መጨም አፍን እዝንን አይንን ናይቲ ዝወከሎም አካል ኮይኖም ክዛረቡ ዝኽሉ እዮም ተሳተፉ ማለት ንኣብነት እንደሕዳ ወሲድና ኣብዚ ዘለኹ ዓዲ ANC ኣብ ወፃኢ ሃገራት ኮይኑ ክቃለስ ከሎ ዝገብሮ ዝነበረ ኣሰራርሓ እዩ ኣብ ዓዲ መጪ መንግስቲ ምሳሓዘ ዝገብሮ ኣሰራርሓ እዩ ማለት እዩ ንኣብነት ከአልየካ ምክንያቱ ነቶም ኣባላት ስምረት ይብል የለኹም ምክንያቱ ኩሉ ሓቆፍ ክብል ከለኹ ቶም ኣባላት ኦሬዲ ኣባላት እንዲዮም ናው መጻከ ግርም ኦኬ حراي ያዳ ኣስሓቢ ለክገልጻ ስለዝደለ ጽቡቅ حراي ኦኬ اجي አባላት ANC بمولو ما يساتفون عاد 4000 ዝኾኑ ተወኪሎም ይሳተፉሞ ውሳኔኻ ይውስኑ ማለት እዩ ሓደ 4000 ስለ ዝኾኑ ግን 4000 አፍጥራ ያለው ማለት አይኮነን ማለት ናይ بمولو ናይቶም አባላት ናይ ANC አፍ ኮይኖም እንዲሰርሑ እዚ ኮይኑ ከጥዕ አባል ከማን بمولو ደይተሳተፈስ አባል ዘይኮነ ከመይ ገይሩ ይሳተፍ ንዝብል ሕቶ ክንምልስ ኢለ ዝዛረብ ዘለኹ ማለት ንሕና በቲ ሲምፕል ሰናሪዮ ክንሪኦ ከለና አዴታትና ዘና አዴታትናውን ዕቁብ እንደሕዳ ገይረን አፍቲ ዕቁብ መጫ ወይካ ሓደ ዓይነት ክዳን ወይካ ሽፎን ተኸዲና ሕምባሻን ሻህን ትሰቲ አባል ናይቲ ዕቁብ ጥራያ ንሕና ኤርትራውያን ችግር ኣለና
نتي شجرنا نخنفتح كا بحنساب كوينا نسرح نبلا لنا مالتي اتخفيتنا دلنا بايتا نخلو كأتو زغل بايتا نبلا لنا نتي زي اتو ግን بحيل اتمو after نغبر اخيبا كا بحيل تساتف كنبلا نخلن مالتي ስለዚህ ኾነ ነቲ ተኸፊቱ ደሎ ማዕጾ ተቀቢሉ ዝኣተወ ንሱውን ብሙሉ ዘይኮነ ብወኮልቱ ቢሉ ዝተሳተፈ ጥራይ ድሳተፍ ዝብል መርገጽኻ ካብቲ በጊስና ዝገበርና ማለት እዩ እንድሕዳ ኩሉ ሓቆፍ ክኾን ኣለዎ ተባሂሉ ግን ሓደ ተሓታትነቱን ብኡ መሰረት ክጠፊ ማለት እዩ ምክንያቱ እቲ ንሕና ክንሰርሓሉ ዝፀናሕና ማሕበር ኣብቲ ንሕና ንውስኖ ውሳኔ ካልእ ኣካል እንድሕዳ ክውስን ኮይኑ ወይ ከዓ ተሳታፊ ናይቲ ንገብሮ ጉባኤ እንድሕዳ ኮይኑ ብኡ መሰረት ከዓ እቲ ንውስኖ ውሳኔ ንኣባል ዘይዕግብ ዝተቃጠነ ውሳኔ ክኸውን ይኽእል ዝብል እምነት ስለዘለና በቶም ኣባላት ነቲ መሰልን ግዴታ ናይ ኣባላት ተኸቲሉ ንሓላፍነት ወሲዱ ነቲ ኣባል ጥራይ ደይኮነ ሃገራዊ ፍታሕ ንኸምፅእ ተሓታትነቱ ተቐቢሉ ክኸይድ ኣለዎ ዝብል ናይ ኣካል እዩ ዝሳተፍ ማለት እዩ ስለዚ ካብዚ ተመርኪስና ንሕና እቲ ኣብ ጉባኤ ናይ ስምረት ዝሳተፍ ኣካል ኣባል ናይ ስምረት ዝኾነ ጥራይ ዘይኮነ ካብቶም ኣባላት ናይ ስምረት ከካብ ጨንፈሩ ብዲሞክራሲያዊ ኣገባብ ተመሪጹ ዝውከል ኣካል ይሳተፍ ዝበልና ማለት እዩ ስለዚ ብኻልእ ክውሰድ ዘይግብኦ ንተሓታትነትን ነቲ ንሕና ንሰርሖ ዘለና ኣሰራርሓ ፅፉፍነትን ተባሂሉ ዝተገብረ ምዃኑ ክንርዳእ ክንክእል ኣለና እዚ ከዓ ኣባና ጥራይ ደይኮነ ኣብ ሙሉእ ዓለም ዝግበርን ክግበር ዘለዎን ጉዳይ ማለት እዩ ስለዚ ሓደ ክንእርማ ዘለና እንታይ እዩ ኩሉ ሓቆፍ ጉባኤ ክግበር ድሕሪ ዓመት እንድሕዳ ተባሂሉ ተወሲኑ ወኩሉ ሓቆፍ መጀመርያ ከተእትዎ ዘለካ ማዕፅኻ ጋህ ኣቢልካ ክትምልምሎ ዘለካ ኣባል ኣሎ ማለት እዩ ዘን እቲ ኣባል ብሙሉ ዝኣተው ከዓ በቲ ዝገበሮ ንጥፈት ኩሉ ሓቆፍ ስራሓት ክሰርሕ ወይ ከዓ ክውስን ክእከብ ኣለዎ ኢልና ማለት እዩ ንኣብነት ናይ ህግደፍ ኣባል ኮይኑሲ ዘየድልዮ ነቲ ንሕና ንገብሮ ዘለና ቃልሲ ኸማን ዘይድግፎ ከመይ ገይሩ ክሳተፍ ኢልና ከነሳትፎ ዘይከውን ካልእ እውን እንድሕዳ ክሪአኩም እየ ዝብለና ኮይኑ ይረኣየና ደረትና ከፊትና ንሪኦ ኣለና ማለት እዩ ኣብቲ ንሕና ንገብሮ ጉባኤ ግን ወሰንቲ ዝኾኑ ክትዓት ክንገብር ነቲ ንገብሮ ውሳኔታቱን ሓላፍነት ክንወስድ እንድሕዳ ኮይና እቶም ኣባላት ክንከውን ኣለና ስለዝተባሃለ እዩ ዝግበር ዘሎ ማለት እዩ ኣራይ ግርም በረኸት ሓንቲ ነገር ኣዘሃይካን ብሓደ እዋንሲ ወዲ ፅባሃዊ ንዛዝ ዝበልከ ኣዴታትና ዕቆብ ገይረን ንመንፅዋዓ ይፈልጣየን ትብል ወይ ገሊፅዋ ነይሩ ሕራይ እሞ ኣብታ ናይ መወዳእታ ሕቶይ ክኸይድ እየ ድሕሪኡ ኣብ ናይ ጉዳይ ስደተኛታት ክንኣትዩና እታ ናይ መወዳእታ ሕቶይ ምስ መዘናታትኩም ማሕበራት ናይ መናእሰይ ኣብ ወርልድ ዋይድ ኣብ ዓለም ዘለዋ ማሕበራት መናእሰይ ከመይ ኣሎ ዝምድናኹም ኣብዚ እዋን እዚ ጉባኤ ክግበር ከሎ ትዕድሞም መፂኦም ነቲ ጉባኤ ዝሪኡ ክፉት ኣሽሙይና ኣሎ ነዘን ማሕበራት እዚአን ክዕድመ ቀሪብኩም ብለን ዶ ንመዘናኾታትኩም ዝኾና ማሕበራት ማለት እየ ወል ንሓቂ ንምዝራብ እዚ ዝነበረ ሓጎፅጎፅ ንኸምኡ ንክንከይዱ ኣይደረኸና እዚ ሕጂ ስኢልካ ዘይኮነ ኮይኑ ኢልካ ክትዛረብ ዘይኮነ ክኸውን ዝነበረ እዩ ግን እቲ ዝነበረ ኩነታትካ ንዑ ዝዕድም ስለዘይነበረ ክንት ዝግበር ጌርና ኢና ክንብል ኣይንኽእልን ማለት እዩ ብፍላይ ግን ዝገበርናዮ ነገር እንድሕዳ ኣሎ ኣነ ዘለኹ ዓዲ ዋላ እንድሕዳ ዓዲም ኩናስ ናብቲ ናትኩም ጉባኤ ክንከይድ ኢና ዝብሉ ንመንእስያት ዝጠርንፉ ሲቪካን ማሕበራት ኣለዉ ማለት እዩ ሕጂ እኹል እዩ እንድሕዳ ተባሂሉ እኹል ኣይኮነን እቲ ዘረባ ማለት እዩ ናልባሽ ኣብተን ጎረባብትና ደሎ ሃገራት እውን ምስ ከማና ዝኣምሰሉ መንእስያት ክንገብሮ ዝግባአና ነገራት ገለገለ ፈተነታት ተኻይድ እዩ ስጋ ሕጂ ግን ሓቂ ዘረባ ተሓይሽ ክንድቲ ክኸውን ዝግብኦ ዝምድና ኣሎ ኢልና ክንዛረብ ኣይንኽእልን ማለት እዩ ክንገብሮ ግን ንደሊ ኢና ክግበር ከዓ ኣለዎ እዩ ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ ኣብ ቀፃሊ ግን ከም ሓደ ጥቡቕ ዝኾነ ነጥቢ ወሲድና ክንሰርሓሉን ነቲ ነምፅኦ ለውጢ ምስተን ኣባላት ናይተን ሃገራት ተራኺብና ንቐፃሊ ሃገርና ወይ ከዓ እቲ ንደልዮ ሓርነት መስዋዕሓስና ክንከዶ ዝግባአና ስለዝኾነ ክንገብሮ ኢና ማለት እዩ ኣብዚ ሕጂ እዋን ግን ካብቲ ጨናፍር ዘሎ ኩነታት ሓሊፍና እቲ ብጨናፍር ዝግበር
ውስን ዝኾነ ንጥፈታት ንኣብነት ኣብ እስራኤል ኣለዉ ሕጂ ምስ ጋዜጠኛታት ዝገብሮ ርክብ ምስ ኣባላት ፓርላመንት ዝገብሮ ርክብ ስጋ ዓብቲ ዝነበረ ሰላማዊ ሰልፊ መፅኦም ዝሕግዝዎም ቃሎም ደስምዑ ኣካላት እውን ኣለዉ ማለት እዩ እዚ ግን ብደረጃ ማእከላይ ቤት ፅሕፈት ተገይሩ እንድሕር ኢለ ከም ምናልባሽ ምግናን ክትመስል ስለ ትኽእል ኣብዚኣ በዚኣ ከም ክሳይ እንተዓፀኻ ትሓሸኒ ማለት እዩ ግርም ሓራይ በረኸት ፅቡቕ እሞ ሓፈሻዊ ናተይ ዝነበረ ሕቶታት ዝመስል ነይሩ ቅድሚ ናብቲ ናይ ወይ ድሕሪ ናይ ስደተኛታት ንጎጎ ንኽእል ኢና ዕድል ክበካ ከተሕልፎ ትደሊ መልእኽቲ እንድሕር ሃልዩ ግን ናብቲ ናይ ጉዳይ ስደተኛታት ንከይድ ኣብ ዝሓለፈ ናይ ቀረባ መዓልታት መሪሕነት ስምረት ዑደት ኣካይዱ ነይሩ ኣብ እስራኤል ዑደትኩም እንታይ ይመስል ነይሩ እንታይ ከም ጌርኩም ኣብ እስራኤል እንታይ ከም ኣካይድኩም ወል ናይ ፅቡቅ ኣጋጣሚ ኮይኑ ኣነ ዝተሳተፍኩ ዑደት እዩ ነይሩ ኣነን ኣቦ እምበር ተስፉ ፅባሃን ናብቲ ዑደት ከይድና ዝኸድናሉ ምክንያት ከዓ በቶም ንጡፋት ኣባላትና ኣባላት ዞባ እስራኤል ዝተወስደ ስጉምቲ ነይሩ እሱ ከዓኒ ኩነታት ኤርትራውያን መንእሰያት ወይ ከዓ ኤርትራዊ ማሕበረሰብ ኣብ እስራኤል እንታይ ይመስል ክንርኢ ከም ዘለና ብደረጃ ማእከላይ ቤት ፅሕፈት እውን ነቲ ዝምልከቶ ኣካል ክብፅሕ ኣለዎ እሞ ከዓ እቲ ዝድለ ቅጥዕታት ወይ ከዓ እቲ ዝድለ ማዕፆታት እውን ኣኩዒና ተቐሪቡ ስለ ዘሎ ኣብኡ ከተስምዕዎ ዝግባኣኩም ነገር ብደረጃ ቤት ፅሕፈት ስለ ዘሎስ ክግበር ኣለዎ ስለ ዝተባሃለ ነቲ ፃውዒት ሓንጎፋ ኢልና ጥራይ ደይኮነ ብኣድናቆት ተቐቢልና ኢና ከይድና ማለት እዩ እዚ ኮይኑ ናብ እስራኤል ምስ ኣተና ቀዳማይ ዝገበርናዮ ነገር ኩነታት ነቶም ኣብ ማዓስከር እትየሞም ዘለዉ ኣብ ሓደ ዕፁብ ካምፕ ኮንሰንትሬሽን ካምፕ እንተበልና እውን ብዙሕ ዝተጋነነ ይኮነን ኣትዮም ዘለዉ ኣስታት 900 ዝኾኑ ኤርትራውያን ክሪና ከይድና ማለት እዩ እዚ ቅድሚ ምርኣይና እውን ነቶም ናብኡ ንክንኣቱ ዘፍቅዱልና ኣካላት ወይ ዝምልከቶም ኣካላት ብምዝርራብ ኢና እቲ ፍቃድ ወሲድና እቲ ፍቃድ ክንወስድ ከለና ብኡ ቢልና እውን ስለምንታይ እዚ ስጉምቲ እዚ ከም ተወሰደ እዚ ዝተወሰደ ስጉምቲ ከልክዕ ድዩ ኤርትራውያን ናይ ፖለቲካ እምበር ናይ ቁጠባ ሽግር ከም ዘይብልና ኣብ ስራሕ ምጉያይና ግን ክንዓልዮም ዝግባአና ወይ ከዓ ነብስና ክንዓሊ ስለ ዝግባአና ኢና ንጎይ እምበር እቲ ናይ ፖለቲካዊ ኩነት ሃገርና ረሲዕና ከም ዘይኮነ ገሊፅና ማለት እዩ በዚ መሰረት እውን ንሳቶም ተቐቢሎምና ጥራይ ዘይኮነ ናይ ፖለቲካ ሽግር ዘለዎ ሰብ ፖለቲካ ሽግር እንዳሃለዎ ንሕና ናብ ዓዱ ዲፖርት ብሓይሊ ክንገብር ከም ዘይንኽእል ኢሎም ወሲኖም ጥራይ ዘይኮነ ቃላት የምልና ልዕሊ ኩሉ ግን እቲ ቃል ድሕሪ ምእታው እቲ ኣብቲ ኮንሰንትሬሽን ካምፕ ከኣቱ ዘሎ ኣካል መን ምዃኑ እንታይ ከማልእ ከም ዘለዎ ሓቲትና እውን እቶም ድሒሮም ዝመፁ ከኣቱ ከም ዘለዎም ኢሎም ንገሊፆምልና ማለት እዩ ኣብቲ ካምፕ ከይድና ከም ዝረኣናዮ ግን እቶም 5 ልዕሊኡን ዓመት ዝገበሩ ኣብ እስራኤል እቲ ዝሕድስዎ 3 ወርሓዊ ፍቃድ ምስ ኣብቅዐ ክሕድስዎ ኣብ ዝኸድሉ ግዜ ካብ ሕጂ ንናይ ሕደሰልካኒ ክሰርሑን ኣይትኽእልን ኢኻ ናብታ ተዳልያትልካ ደላ ካምፕ እቶ ተባሂሎም ዝኣተዉ ምዃኖም ፈሊጥና ማለት እዩ ኣብዚ ምስቶም ኤርትራውያን ብዙሕ ተዘራሪብና ነርና ሓቂ ዘረባ ተሓይሽ ንሕና ክንኣቱ ከለና ዝተሰማዓና ስምዒትን እቲ ካብኦም ዝረኸብናዮ ሞራላዊ ምትብባዕን ናይ ብሓቂ ገሪምና ጥራይ ደይኮነ ንዓና እውን ኣፀናኒዕና ክንብል ንኽእል ኢና ማለት እዩ ብደገ ኮንካ ናብቲ ንሶም ዘለዎ ክትርእን ክትኣቱን ግን ብጣዕሚ ኣሰካፊ ጥራይ ደይኮነ ብእስራኤላውያን ክግበር ዘይነበሮ እቶም ናይ መወዳእታ ከምኡ ክገብሩ ዝግብኦም ምስ እስራኤላውያን ምዃኖም ስለ ዝርዳእካ ብጣዕሚ ናይ በደል ምዃኑ ኢኻ ትሓስብ ማለት እዩ ኤርትራውያን ከዓ ናይ ብሓቂ ንዓና ከማጎቱ ዝኽእል ኣካል ዘይብልና ኣብ ዓለም በዚ ዘሎ ብስሩጥ ስርዓት ተፈፈና ህዝቢ ምዃንና ኢና ዳርጋ ርኢና ማለት እዩ ስለዚ እቲ ሓደ ዘለና ኣማራፂ ነቲ ወሪድና ደሎ ፀገም ብሓንሳብ ኮይና ምምካት ስለ ዝኾነ ነቶም ዝምልከቶም ኣካላት እውን ዝተገብረ ተግባር ቁኑዕ ከም ዘይኮነ እቲ ካብዚ ተግባር እዚ ዝኸስብ ከዓ
تسرعت ويكا نسوز فوتر بيت صحفت اب امباسي اسرائيل دولو نا ኤርትራ ቤት ጽሕፈት ከም ዝኾነ ገሊጽና ማለት እዩ ምክንያቱ ገለ ኣካላት ተሰናቢዶም ካብ ኣብዚ ዝኣቱስ ዋላ ይሄ እቲ ቅሬታ ክሕተት ዝግብኦ ሰብ ቅሬታ እንዳሓተተ እዩ ድኸይድ ዘሎ ማለት እዩ ስለዚ እተን ዝወሃቦ ሓገዛት ቤት ጽሕፈት ኤምባሲ ኤርትራ ኣባ ኮይኑ ከምዛ መፈንጠራ ኣባ ኮይኑ ይድገፈን ዘሎ ማለት እዩ ስለዚ ንህዝቢ ኤርትራ ዓጥሮሞት ኮይኑ ወሎ ነቲ ስርዓት ግን ዳርጋ ከብ ገንዘብ ስለ ዝኾነ መንግስቲ እስራኤል ብተዛዋዋሪ ንመንግስቲ ኤርትራ ዝሕግዝ ዘሎ ኮይኑ ተሰሚዕና ማለት እዩ ስለዚ እዚ ኩሉ ኩነታት እዚ ግን ብምንታይ ይመጽእ እንድሕዳ ኢልካ ሓደ ግዜ እንድሕዳ ጭንቂ በዚሑ ፍታሐውን ከምጽእ ስለ ዝኽእል ነቲ ተወሪዱ ደሎ ጭንቂ እቶም ኣብ እስራኤል ደሎ ኣሕዋትና ካብ መጠን ንላዕሊ ካባና ንላዕሊ ካብዞም ኣብ ሙቹእ ቦታ ዘለና ንላዕሊ ክቃለሱ ክንሪኦም ከለና ብጣዕሚ ኣደኒቕና ጥራይ ደይኮነ እቲ ጭንቂ እውን ናቱ ዝኾነ ድፊት ወይ ናቱ ዝኾነ ጥቕሚ ከም ዘለውን ርኢና ማለት እዩ እዚ ኮይኑ ከብቅዕ እቲ ስርዓት ካብ ምፍርራሕ ዓዲ ውዕልን ምክንያቱ ተንገንዘብ ናይ ኤርትራውያን ይረኣዮ ስለ ዘለዋ ነቲ ኤርትራው ግን ኩላትና ዞም ብፍላይ ኣብ ዲሞክራሲያውያን ሃገራት ኮይና ንሰርሕ ዘለና ወይ ከዓ ኣብ ጽቡቕ መነባብሮ ኮይና ንሰርሕ ዘለና ኤርትራውያን ኣውያትና ከነስምዕን ኣብ ንዕኦም ዝግበር ሓገዛት ክንሳተፍን ከም ዘለና ኣረዲእና ማለት እዩ ምክንያቱ ኤርትራዊ ኩሉ ግዜ ካብ ሰብ ክልምን ስለ ዘይደሊ ላዕልን ታሕትን ኢሉ ነፍሱ ከዓሊ ስድራ ቤቱን ከዓሊ ስለ ዝደሊ እቶም ኤርትራውያን ካብቲ ዝነበሮም መጀመርያ ናብ እስራኤል ስግር ኢሎም ድሕሪ ወርሒ ተኣሲሮም ምስ ወፁ ናብ ስራሕ ምንዳይ ነፍሶም ጠዊሮም ስድራ ቤቶም ክጥውሩ ሃንደፍደፍ ኣብ ዝብልሉ ግዜ እቶም እስራኤላውያን ሽግር ናይ ኤርትራ እንዳፈጠሩ ከለዉ ባዕሎም እንዳፈለጡ ከለዉ ባዕሎም ክብልዎ ስለ ዘይደለዩ ጥራይ ኤርትራውያን ናይ ቁጠባ እምበር ናይ ፖለቲካ ሽግር የብለውን ዝብል መደምደምታ እዮም ክበፅሑ ደልዮም ዘለዉ ማለት እዩ እዚ ከም ዘይኮነ ሕጂ ነቲ ዝግበር ቃልሲ ኩላትና ኣብ ዘለናያ ቦታ ኮይና ኣይኮነን ኤርትራውያን ጽቡቕ ሃገር ዘለና እንተሰሪሕና ከዓ ሃገርና ልሚዕና ብሰላም ክንነብር ንኽእል ሃገር ከም ዝኾናን እቲ ሽግርና ከዓ ናይ ፖለቲካ እምበር ናይ ቁጠባ ከም ዘይኮነ ክንገልጽ ከም ዘለና ተረዲና ኣብ ዝገበርናያ ናይ ኣባላት ስምረት ኣኼባ እውን እዝን ወዲ ከምዝን ኢና ኣልዒልና ተዛሪብና ከምቲ ዝበልናዮ እቲ ሞራል ብጣዕሚ ሓያል እዩ ተግባራዊ ዝኾነ ውፅኢት ክርኢ ዝደሊ ህዝቢ ብዙሕ እዩ ስለ ዝኾነ ከዓ ዘረባይ ነብዝሕ ንኽተት ነዚ ስርዓት እዚ ከዓ ንፅረግ ዝብል ከማን ብኡ መጠን ብዙሕ ምዃኑ ኢና ርኢና ልዕሊ ኩሉ እቲ ናይ ሓፈሻዊ ዝገበርናይ ኣኼባ እውን ምስ ከድና ካብ ዝተፈለየ ረኸብናን እቲ ብእስራኤል ዘሎ ህዝቢ ግን ብኩሉ ወገናቱ ማለት እዩ ሓቢርና ንቃለስ ስለምንታይ ኢና ንፈላለ ዝብል ሕቶታት ብብዝሒ ይለዓል ከምኡ ዓይነት ሕቶታት ክለዓል ከሎ ከዓ ቅዱስ ቅኒ ዘስዕበልካ ማለት እዩ ልዕሊ ኩሉ ግን እቶም ካድራት ኢና ባህልቲ ኣብቲ ዝገብርዎ ንጥፈታት መሳጢ ዝኾነ ስራሕ እዮም ዝሰርሑ ኢንፋክት ንኩሉ ጨናፍራትን ዞባታትን ናይ ስምረት ኣብ ዓለም ዘሎ መምሃራን እዮም ክብሎም ይኽእል ማለት እዩ ምክንያቱ ኣብ እስራኤል ከይደ ዝረኣኽዎ ተወፋይነትን ኣብ እስራኤል ከይደ ዝረኣኽዎ ኣሰራርሓን ኣብ ዝኾነ ቦታ ናይ ዓለም ዘለና ኤርትራን ንሰርሖ የለናን ዝብል እምነት ኣንቢረ ኣብ ነብሰይ ስለዚ ብኩሉ መዳያቱ ክትሪኦ ከለካ ብጣዕሚ ሕማቕ ዝኾነ ሽግር ኣለዎም ሞራሎም ከዓ እቲ ዝለዓለ እዩ ማለት እዩ ነዚ ሕጂ ንኸብቅዕ እቲ እንኮ ኣማራፂ እዚ ኣብ ሃገርና ኮፍ ኢሉ ደሎ ግናይ ስርዓት by any means በቲ ዝበልናይ ክለግስ ክኽእል ኣለዎ ህዝቢ ናብ ዓዱ ተመሊሱ ከዓ በቲ ኣጥሪዎ ደሎ ጥበብን በቲ ርእይዎ ደሎ ኩነትን ዝያዳ ኣበርክቶ ገይሩ ዓዱ ከማዕብልን እፎይሉ ክነብረሉ ዝኽእል መንገዲ ንክፍጠር እዩ ዝደፋፍእ ማለት እዩ ስለዚ ኩነታት ስደተኛታት ኣብ እስራኤል ብጣዕሚ ሕማቕ ኣሎ ብፍላይ እቶም ኣብቲ ኮንሰንትሬሽን ካምፕ ዘለዉ እቲ ብሓፈሻ ሞራል ክትሪኦ ከለካ ፅቡቕ ኣሎ ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ ግርም እሞ በረኸት ሓውና በረኸት ገዛ ይገብሩ ወሃብ ቃል ስምረት ዕድሜና ክቢርካ ምሳና ምምሳይካ ብስመይን ብስም መሳርሕተይ ናስር ኑሩን እንዳመስገንኩ ደጊመ ኣብ ቅድሚ ፕሮግራምና ምዕፃውና ክትሕልፎ ትደሊ መልእኽቲ ተሎ ንዓኻ ዕድል ክበካሞ ብኡ ከዓ መደብና ክንዛዝ يغني لي عنون يمسجنك حوي عبد السلام كمون حوي ناصر
نتي جزيكم وفيكم نزي طعامي لكم زي حسبكم وبتعزلات النيشتي عقمي كما حلال فوز خل حبريتان تلن بمحتاتكم يمسكنكم لعلو كله نخبر حزب إرتراء نتي نزي مدبج تخاتاتيلو ناتو زخون رئيتو علو تاوي يخون آوان تاوي رئيتو زبولو يقبل بتزمت عني آوان تاوي يمسكن بتزمت علو تاوي رئيتون يمسكن مالتي مخنياتكم مهارو لسلا زخونكو ازي بمبال افتي كخون علو انتاي تبل نزبل قال سنا كم نريد دلنا كم تندلي اي كيدنا له مالتي ازي زخونلو بزح مخنياتات አሎ لعلو كل خاني كم تناي تحساو باسا بزح غزي حسيو امو داتات انا بحق وخاري مچا اويات مسغبره كلا امول يستبهله نحنا اب تغبار دي تمركز سرح نحد خنغبر كوينا حزبنا وناي كامنناني مالتي مخنياتو حزبنا بتغبار بزح غزي تطليمي مالتي ስለዚህ ተግባራው ዝኾነ ስራሓት ክንሰርሕ ክንክእላለና ዝብል እምነት ኣለኒ ነዚ ተግባራው ዝኾነ ስራሕ ንክንሰርሕ ግን ሰበይ ካን ንስለ ምቅልጣፍ ዕጥቃኻ ዓጠካ ወይ ከዓ ስራኻ ዓጠካ ሙግያይ ይኹሉን ንስለ ምጥንቃቕ ኢልካ ከዓ ኣዝዩ ግዜ ክወስድ የብሉን ምክንያቱ እቲ ኩነታት ናይ ዓድና ከምኡ ዓይነት ክሳይ ግዜ ስለ ዘይብሉ ማለት እዩ ስለዚ ህፁፅነት ናይ ዓድና ፈሊጥና እቲ ህፁፅነት እቲ ዝሓቶ ነገር ክንገብር ክንክእል ኣለና ንክንገብር ግን መጀመርያ ክንነቅሕ ክንክእል ኣለና እቲ ንገብሮ ስራሕ እንታይ እዩ ክንፈልጦ ክንክእል ኣለና ናብ ምንታይ ዓላማ ክንበፂሕና ክንፈልጥ ክንክእል ኣለና ልዕሊ ምንቃሕ ከዓኒ ክንውደብ ክንክእል ኣለና ማለት እዩ ድሕሪ ምውዳብ ተዓጢቕና እቲ ዘድልየና ቃልሲ ክንገብር ክንክእል ኣለና ስለዚ እቲ ናይ ቀደም ዝነበረ ናይ ህዝቢ መምርሒ ንንቃሕ ንወደብ ንተዓጥቕ ዝብል ሕጂ እውን ክንገብሮ ዘለና ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ነዚ ንክንገብር እቲ ንሰርሖ ስራሓት ኩሉ መስመሩ ዝሓለወ ስራሕ ክኸውን ከም ዘለዎ ክንገብር ክንክእል ኣለና ኣነ ሓቂ ዘረባ ተሓሽ ኣብ ዝኾነ ሕቶ ዘጋጥመን እንታይ ይርኢ ኣለኹ ማለት እዩ ሓደ ክንከውን ኣለና ትብል ማለት ቃል ኣላ ብዚ ሓደ ክንከውን ኣለና ንሕና ናይ ሓባር ፀላኢ ኣለና ነቲ ናይ ሓባር ፀላኢ በቲ ከሰማዓና ዝኽእል ዝወሓደ ነጥብታት ሓቢርና ከነልግሶ ክንክእል ኣለና እዚ ሓደ ግን ካብ ምድግጋም ሓሊፉ ናብ ሓደ ሰልፋዊ ስርዓት ገፅና ክንከይድ ኣለና ዝብል ዓይነት ስምዒቱን ይህብ ሓደ ግዜ እዚ ክኸውን የብሉን ዕድለኛታት ኮይና 16 ደን ክንዱ ዝኣኽላ ፖለቲካን ውድባት ኣለዋ ማለት እዩ ስለዚ ንሕና ኤርትራውያን ኣማራፂታት ኣለና ማለት እዩ ንሕና ክንምርምረን ክንክእል ኣለና መርሚርና ከዓ ነተን ዘርባሓና ንብለን ክንክተለን ክንክእል ኣለና እተን ዝበዝሐ ሰብ ዝዕስላ ከዓኒ ክነግሳ ክኽእላ ምእንታን ማለት እዩ እተን ዝወሓደ ሰብ ክዕስላ ዝኽኣላ ከዓ እንድሕር ዓቢረን ንሳተን ናተን ዝኾነ ገምጋም ገይረን ወይ ክሓብራ ኣለዎ ናይ ኣሰራርሐን ክፈልጣ ኣለዎን ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ ሃሎ حراي تنبيت حارنت فتصامخ تنقر تيبي سمر سنيت كتمرر قاعدة تدرر حلم تبرر تيبي سمر انه كابزبي توليدا تاتخطبلو نسبة عبيدا دوزبا سويدا نسبة صميدا كتعمم مخيدا مرتحقي كتكون ميدا تيبي سمر مرحبا تيبي سمر وعلى اخت نقر تيبي سمر شرحي خطبون قر امت كتمرر تيبي سمر عين السلام كوينة قندل كوتا تساقيرا برهانا غتعدل تيبي سمر مرحبا تيبي سمر مرحبا تيبي سمر عف عبوس كتبسر تيبي سمر حسن ملك تكبر مرحبا تيبي سمر دمخيلا
تيب سمر ششاي معكن تخيلا تيب سمر عصر جغنا كمعتبو جغنا خمس ولد كتلابو تيب سمر دبخيلا مرحبا دمت كل ملا تيب سمر مرحبا انتم فتحي حرر تبلوا هي تقبلوا تيب السمر ملخت رهوة تنفع الله مقال حبوة تيب السمر كوتا تساقرا برهانخ عد تيب السمر
أصواتو يزهزز علي يقبقو مسلكو وحدو تبعلو زمسو نابرام بريو كسخانة زمركو مام حدر هزب خيكفو اليوم لكخي يحنق ضيو كما ما يوترو مدرسو نسيوريرو أمارات يريترا زيادة كيف العلقين أو رجع وردا أمع بالله أدب عاد سات ميتة بقاي بقلها ما مغرب صلو أبو عجنة خزتنا أبو كميدا والطباخ الميسو كتوكب عدا عالم نفسيرو نحكي خرعدا رورورو رورورو اليوم لكخي رورورو يحنق غيو كما ما يوترو مدرسو نسيوريرو كبرات تخاتاتلتي تي بسمر كم زفلت حاونا برخت كاب ساوث أفريقيا لو ما عتقاشنا خوين مسيلو كموها كل جزء متجس ناي تكنيك تجمعات يقاتمن نايو تكنيك تجمع كقاتم كنبوري عبيد ناس لزيكونه بالتعميق غير هذا ما نحطكم أما برخت أفتح بتحكي عن بركات ذكريات الأخوان كتكتصلا دقيق من عدلك برخت وين لبوا كل جزء لبوا عندي لبوا ها قتالي هجي أنا خن برخت قالسي خنك قالس إن حدا أخوينا بتزلنا عقمينا خنك قالس زلنا زبل إبنتي زلني كل جزء نجور قالس خاني حقفت إن حدا أخوينا هنا تقالسنا أبتزل على درجة خنا بصحن خير مالتي لعل زخونا نزق برجيجاتات بقول عدليت ويكا بتصبغ عدليت تجبر جيجا مخان فليتنا عند حدا بخوفة اللي بخنا عليه فتينا تراينا خنا تصبغ نخيل نبر نزخونا زي كنا عند حدا مايك أتيني لنا نخوض عند حدا أخوينا عب زخونا يكون سجوم خن كيد كان زي نخيل دفلت مالتي سلزي نحنا خمير ترايان بفلا يزوم اب ديمقراطية زعسول هاجرات كنا ننقطعنا إيرتراويان نتزلو ديمقراطية واستنفاس بمقدح اب هاجرنا فتام زايت إيرترا جبر كم زلو كنفلت كنكلال لنا نزي زبلن زلو مخنيات انتاي ان حدا لنا نحنا خم إيرتراويان سلزي تعدلنا تكالاوي أسرار حستختل بوليتيكاوي كنت اب إيرترا رينا ينفلتن إذا كنت زغاس حجي حسينا خم زلو يزامن مالتي سلازي سب أبو هاجر كوين خساتف بتعمل صبغ كان تغني تزبلت أبور كتو زلو زبلت أسرح كسرح كم زغل فليت كا بتصير زي كونه بفوتوت بهانات زخونه نقفيتا دار أنا دات واحد حاتنا من انتهي قبر فليتنا بحالة في النت كنسرح كم زلنا يزل أبو أنا مالتي نزل نقورو زلنا سرح أربعة من انتان كخون نتخلو بسمرة زمت حبريتات بمولو خنفتشون كم إيرتران كنفولتون يقبعنا مخنياتو نا إيرترا قداي عند حدا أخوين ناتنا قداي سلازخوني بزعبها مسعينا زوسن قداي عند حدا دي تساتفنا يقبورو إلنا عند حرسق إلنا صباحا نقو أبز بدلنا قزي بس احنا بوا كم زديوم زبهال زرباتات كيمت حادر أيبل مالتي نزي كون مقبار نتزكاد دولو قالسي تساتيفكا اتي زمت زول حسابات بمولو كتكاتعلو يقبع زول امنت علينا مالتي انت عينت بوليتيكاوي كونت ابي ارتراق فطرت دليو زي خيد زولو خونت نتي ندليو مسرح كمص يخيل ديو كمص زخيل انت خوين خي نزلاق فتح كخون انت عينت ابوركتو خغبر علني من انت كسرح كخلالو زبل اتم مسرتا ناي ديمقراسي ابهالاتات بزحنت تتصوارنت قلصنت تحتاتنت زبلو ነገራት بمولو انت ماليهم دو ايتمالون زبل حتتات اب رئيس نفس كفنا كنا حاتم كنكل علينا مالتي
برخت نحدا زيد مع خوينو نبرخت طليقها مالك يكون نبرخت هاي تدمعني خاخت بالمالتي سلازو خونه بقولصነት بتحتاتነት بمكبار نحدا سريحنا اتندولي عوت قربا سلازو خونه ازي نقنق دبل دولو سرعات نحنا سلازو حامقنا تزي كوينو نص سلازو برتع يكون سغا يصني حدلو مالتي سلازي انت حاضرنا نزل سرعات غونيصنا خنص دفو طراي دي كونه كاب سور مريتون كلوقو سلنخل نتا ندلي ኤርትራ بتندلي عينتون كنمرحا سلنخل غزي خي حالفه نحنا ندقنان سدرانان نرايالو غزي كحاطر سلازخل نتن سورح سرح من انت يسرح لكم فلت كنكلاننا نزمص زلو غباي انت عينت وسانيتات حيزو خوص كم ندليخا نفسو كفنا تمنيت كنغبر كنكلالنا انا زغباي ازي اذن تختيلو اذن وسانيتات حيزو خوص يدليو زبل وسانيتات ناي نفسو كفنا انت دا تاكيبو اتزبازحي زبلو وساني انت نغيسو نايتهم زوحدو ريتوتات بمخبار ان حد اخيدنا صباح نغو ان وحسا ኤርትራ حارنتنا حزبا ديمقراسينا حزبا زنگست هاجر كتكون تخل نزي ነገር زن مغبار نخسته صليه نخسته فتيه زيكونه من عقم له من كسرح يخل من زنوح غيا خغوي يخل حجي حف سلازبله ملحاسو سلازن وحده يكوننا كنمرص زلنا كغبر يخل دو زبل اغمت كنوت كنكلالنا زبل ابنت علني كمز قداماي مزوم حواتنا باسرائيل دلو زياده استحقوسنا كلاتنا تحققوسنا غداي هاجرنا اب هاجرنا خوينا كنغبر نحدا خوينا اتي افكتيفنس زبحال وي كادمعنت اب نسرح سرح كنغس كخلالو ابزا حاصره غزي من انت يغبر اينا كنفلد دلنا نمبر من ابي يالو خنبل يبلنا بركت ننوسي له خمس قالس كنعمن كنكلالنا بركت نوالا حدا سبيل خمس قالس كنفلد كنكلالنا بزي مسرت كاني نفسه كفسب ناتو زخونه حلافነት ተሸኪሙ ክሰርሕ ኣለዎ ንዝኾነ ይኹን ኣካል ወይ ከዓ ሕብረተሰብ ከዓ ሽቡን ክብል ከም ዘይብሉ ክላቦ ይደል ማለት እዩ በዚ መሰረት ኤርትራ ናይ ኤርትራውያና ኩሉ ኣካል ሕብረተሰብ ኤርትራ ኮሪዕ ዝነብረላ እንድሕዳ ክትከውን ኮይና ከኣኒ ሙዕሪ ዝኾነ ካይዳ ክህልወና ነቲ ተሃሴ ኣካል ናይ ሕብረተሰብና ከኣኒ ጽባሕ ንጎ ኣብ ውሕሳ ሃገር ደፊእና ወይ ከዓ ሲሒብና نابتي معرض ዝኾነ ካይዳ ከነብጽሖ ካብ ሕጂ ክንማባጽዕ ክንከል ኣለና ማለት እዩ ሓደ ኤርትራ ጉሂላ ዝሓድል ኤርትራ ይኮነትን ኤርትራ ናይ ኩሉ ያ ናይ ኩሉ ሃይማኖት ያ ናይ ኩሉ ብሄር ያ ናይ ኩሉ ጾታ ያ ናይ ኩሉ ዝተፋላለየ ነገር ዘሎ ኤርትራዊ ያ ማለት እዩ ስለዚ በዚያ ንሕር ኣሚና ኣብ ስቂልካ ጸቢብነት ከይተመርኮስና ጸቢብነት ወጊድ ኢልና ንሕዳ ተቃሊስና እታ ጽባሕ ነው ሕሳ ኤርትራውን ናይ ባሕቂ ኤርትራ ብልጽግቲ ኤርትራ ዲሞክራሲያዊት ኤርትራ ክትከውን ስለትኽእል ነተን ጎረባብቲ ሃገራት ጸገማይ ትኸውንን ነተን ጎረባብቲ ሃገራት ከዓ ምስ ኤርትራ ሰላም ገይረን ክነብራ ክእላ ማለት እዩ ስለዚ ንሕና ከም መንእስያት ብዛዕባ ኤርትራ ስቂልካ ጸቢብነት ክንሓስብ ዘይኮነ ብዛዕባ ቀርኒ ኣፍሪቃ ክንሓስብ ኣለና ብዛዕባ ኣፍሪቃ ክንሓስብ ክንክእል ኣለና ማለት እዩ ዓለም በፂሓቱ ደላ ኩነታት ንሪኦ ኣለና بزي كايدا زن حدا خيدنا طراينا خان نعود زبل ابنت سلازلني زرباب زي حلكم ودحانكم ثانك يو فيري ماتش ابا انا هنا بريم غنيلنا بتعم زمسغن مشت لو مشت همسينا حراي حونا برخت جزائي قبرو وهاب قال سمرت من اسيات اندفنت حاجه المنا خبيركا ابزم مسانا ممسايكا بسمين بسم مسارحتين ناصر نورو كوموين بسم كله تخاتاتاليتي بسمر اندامسغنكو ليجيم كاحت مصانا እንዳተላበሁ يغنيلنا لو مشات لجي مدغاغيمه روحس او دعمت نعخان سترا بيت كان تمنيلكا قوموين نملا حزب ارترا كبرات تخاتاتلتيتي بسمر نايلوم عند فنوناوين بزابينا كنزازيمينا صبو تخاتاتلكم عجيبكم كتكونوا اندات تسفحو نزنبرنا صقمات ناي تكنيك يغريت عند حاتتكو كوموين سايمون مسانا كمسي زي مخالو بزغاطمو ناي تكنيك صقم عزي عند حزنكو لو عمليتي أقصى عليه رهبنا